صدق رسوله النبي من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. معزز و مکرم محترم تمام سنی حنفی بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام وبرکاتہ۔ دعا ہے اللہ تعالی جل مجدہ الکریم تہاکوں ساکوں ساݙے واسطے جو اسلام پسند فرمائے، بے شک۔ اونکوں ساکوں صحیح معنی سمجھݨ دی، منݨ دی، چلݨ دی، ادب دی توفیق عطا فرمائے۔ آمین۔ رب العالمین۔ سبحان اللہ۔ مولا تعالیٰ جیڑھی اپݨی امانت ساݙے کول بھیجی ہے، سبحان۔ رب دی کتاب، رجال اللہ، کتاب اللہ۔ سبحان اللہ۔ خدا دے مرد تے خدا دیاں کتاباں۔ سبحان اللہ۔ اے ساݙے کول اوں امانت بھیجی۔ سبحان اللہ۔ رب تعالیٰ نے۔ تے دعا کرو ایں امانت کوں نبھاوݨ دا ساکوں شوق، ذوق، تمیز پیدا تھیوے۔ آمین۔ مولا تعالیٰ اپݨے قرآن پاک دے اندر اپݨے بندیں کوں ہر طرح دے فتنے، عذاب، ظلم، اپݨی دوزخ، موت، قبر، حشر، ہر شے توں آگاہ فرمائے کہ میرے بندے، انہیں کوں میں پیدا کیتے، اے میرے عذاب توں بچ ونڄن، قبر دے عذاب توں بچ ونڄن، کفر، ظلم، برائیاں، ایں توں بچ ونڄن۔ نہ اے ظلم کہیں دے کرن، نہ انہیں دے اتے کوئی کر سکے۔ سبحان اللہ۔ دعا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اُرتے کر گھن، سٹینڈ کوں اُرتے کر گھن، تے اونکوں پچھوں تے کر۔ اے اونکوں اُرتے کر۔ جی۔ چل۔ مولا تعالیٰ جل ساݙے کول اپݨی کتاب بھیجی ہے، اپݨا رسول بھیجے۔ جی۔ سبحان اللہ۔ کیوں او ساݙی دوست، ساݙی خیر خواہ ذات ہے۔ بے شک، سبحان اللہ۔ اساں پوری خیر خواہ دی دوستی دی قدر کرݨی چاہیے۔ بے شک، بے شک۔ او بے نیاز تھی تے رب تعالیٰ ساکوں سمجھیندے، دوزخ، بھا، موت، قبر، حشر، سارا نظام سمجھیندے بھئی بچ ونڄو عذاب توں۔ سبحان اللہ۔ ہݨ کوئی سپ پیا ہووے تے بندہ گزردے، او ݙس ݙیوے کوئی سپ ہے، او ہونکوں بڑا خیر خواہ منیسی بھئی یار۔ بے شک۔ میرے نال ہی بھلا کیتے۔ بھلا کیتے۔ سپ توں بچا لے۔ او رب دی ذات، دوزخ، موت، قبر، حشر، حساب کتاب، ہر عذاب کنوں بچاوݨ واسطے بے نیاز تھی تے اونکوں کوئی ضرورت نہیں کہیں شے دی۔ بے شک۔ بے پرواہ ہے۔ بے شک۔ لیکن ایندے باوجود او ساکوں 30 سپارے کلام بھیجیس بھئی اے میرے بندے، میرے عذاب توں بچ ونڄو۔ بچ ونڄو۔ بے شک۔ سبحان اللہ۔ ہݨ اوں تے رب تعالیٰ نے تے اپݨا ایہو کیتا پورا، لیکن ہݨ اڳوں ساݙا ہے بھئی اساں اوندی کلام سݨدے تے اپݨا نفع گھاٹا سوچ گھنوں۔ بے شک۔ کیوں جیلے ویلے انسان دے رب فرمائے موت ہوندی ہے تے روح قبض تھیندا پیا ہوندے، تے اوں ویلے انسان بے بس ہوندے، بھرا، پیو، ماء سارے کھڑے ہوندن، کجھ کوئی نہیں کر سڳدا۔ ہائے ہائے۔ روح فرشتے گھندے پئے ہوندن، ہر بندہ مجبور ہے۔ بے شک۔ تے ایں واسطے او ہر آوݨ والی مصیبت توں رب تعالیٰ پہلے آگاہ فرمیندے، جیویں جو ہݨ اے فلڈ، چھلوں شلوں آندن تے حکومت آلے آہدن میاں اٹھ ونڄو، لک بھڄ ونڄو، فلڈ زور دا، نہ بچسو فلاں۔ اساں انہاں کوں خیر خواہ سمجھوں۔ ساکوں مصیبت توں بچیندے۔ بچیندے۔ تے اے ہݨ جیڑھا رب دا رسول، قرآن، اے ہے ساکوں، اے وی ساکوں بچاوݨ۔ بچاوݨ۔ بے شک، بے شک۔ رب دے عذاب توں، دوزخ دے عذاب توں بچاوݨ۔ ایندے واسطے رب دے قرآن نے سارا ہی نصیحت، ذکر، اذکار جو ہے قرآن پاک دے اندر ہے۔ بے شک۔ اینکوں اساں سݨسوں، سمجھسوں، ایندے اتے عمل کریسوں تے اڳلے جہان دی عذاب توں بچ ویسوں۔ بے شک، بے شک۔ انشاءاللہ۔ فرمایا، ولقد ذرأنا لجہنم کثیرا من الجن والانس۔ سبحان اللہ۔ میں بہت ہی آدمی پیدا کیتن جہنم واسطے۔ کثیرا، بہت آدمی کیا ہے؟ جہنم واسطے پیدا فرمائے۔ کیڑھے لوگ؟ لہم قلوب لا یفقہون بہا، جیڑھے دل تے رکھدن تے سمجھ کائنی۔ دل رکھدن، رکھدن تے سمجھ، سݨدے ہن تے عمل کائنی۔ سݨ گھندن، عمل کائنی۔ ولہم اعین لا یبصرون بہا، تے اکھیں ہن تے ݙیکھ نہیں سڳدے۔ ولہم اعین لا یبصرون بہا، تے کن تے انہاں دے ہن تے او سݨ نہیں سڳدے۔ اے ہݨ تریہے چیزاں رب نے بیان کیتن، کیندن؟ جہنمیں دے۔ ہݨ اساں اے ݙیکھݨے، یارو، اساں وی سݨݨ والے ہیسے، ݙیکھݨ والے ہیسے، حقیقت جو ہے ساری، سݨݨ، ݙیکھݨ، ٻولݨ، اے ساݙے کول ہے۔ اساں اے ݙیکھݨے۔ کیوں؟ رب تعالیٰ جیڑھی اڳلا جہان بݨائے جنت، اوندے وچ اوں ہر شے رکھی۔ سبحان اللہ۔ بے شک۔ نہ تہاݙا اتھوں دا مکان مل سڳدے، بے شک۔ نہ اتھوں دی خوراک مل سڳدی ہے، نہ اتھوں دا لباس، کوئی شے، سب او رب تعالیٰ اخیری چیز ہے۔ بے شک۔ او بݨا کے تے ساکوں اتھاں بھیج ݙتے۔ رب تعالیٰ جل شانہ اگر اونکوں پتہ ہا بھئی اے بندے کوں میں بݨائے، اے جہنمی ہے، اے بہشتی ہے۔ اوندا علم تے ہے ازلی۔ بے شک۔ او ساکوں اتھاں بھیجیس۔ جے بھیجیا مکانیں واسطے، کوٹھیں واسطے، تے بہشت اچ اوں بݨائن سونے چاندی دے مکان۔ بے شک۔ کیا ہن؟ سونے چاندی۔ اتھاں وݙے توں وݙی تساں پتھر لا گھندو، سنگ مرمر۔ بے شک۔ تے اتھاں کیا ہے؟ سونے چاندی۔ مکان۔ اتھاں جیڑھی بݨائی ہے خوراک انسانیں دی، او اگر انسان اوں خوراک دی خوشبو اتنی ہے، ہزاراں سال سفر کر ونڄے تے او خوشبو نہ مٹسی۔ سبحان اللہ۔ اوں کھاݨے دی۔ اساں تقابل کرنے بھئی اساں ایں دنیا دے جو آئے سے تے اساں اپݨا سارا نظام ودھایا جوڑی پئے سے۔ تے ہیں کنوں ودھایا تے رب جوڑ رکھے۔ ہݨ ایں واسطے اتھاں ماکھی دی نہر ہے، کھیر دی نہر ہے، شراب طہور جیڑھا پاک ہے، جیندے نال دماغ نہیں چکر کھاندا۔ سبحان اللہ۔ او شراب اتھائیں ہے۔ ول دنیا دی ہر شے اتھائیں ہے۔ سبحان اللہ۔ جو بہشتی چاہسی، رب فرمائے، لالچ کوں اگر لالچ کریندو تے بہشتی کرو۔ جو چاہسو تہاکوں اتھاں مل ویسی۔ مل۔ طیر مما یشتہون۔ ہݨ بندہ آکھسی، میݙے کوں تتر بھنیج تے آ ونڄے، آ ونڄے۔ سبحان اللہ۔ اتھاں اے کائنی۔ خیال کر۔ اساں ہک تتر پکڑݨ ویندوں، اساں شکار کریندے۔ محکمے والے انج ایسی چلان تھی ڳئے، اتی ہزار روپیہ ݙیو چا۔ نانگ وٹھوں ہیں لتڑیندوں جنگلیں وچ۔ سور، گدڑ، اے ہر طرح دے خطرات ہوندن جان دے۔ جی ہاں۔ اتھاں ہک تتر ڳولݨ واسطے کتنی ساکوں تکلیف ہوندی ہے۔ بے شک، بے شک۔ پیسہ خرچ کریندوں ویندوں۔ جی ہاں۔ اتھاں ارادہ تھیسی۔ کیا بات۔ تے رکابی ہے تتر بھنیج آ ویسی۔ سبحان اللہ۔ او سوکھائی ہے اے۔ سبحان۔ جہان تاں اوہو سوکھا ہے۔ اے تاں نرا عذاب دا جہان ہے۔ بے شک۔ ایں واسطے اوں جہان کوں بݨائے، ہݨ اینکوں وی ہوں بݨائے تے اونکوں وی۔ اونے بݨایا۔ ہݨ بݨاوݨ والا آہدے کہ او جہان قیمتی ہے۔ سبحان اللہ۔ اے جہان ادنیٰ ہے، فانی ہے، چند ݙینہہ دا ہے، مٹ ویسی۔ بے شک۔ او ہمیشہ ہے، خیر و ابقیٰ، بہتر وی ہیں کنوں ہے تے باقی وی ہے، ہمیشہ دا، اوں مکݨا نہیں۔ سبحان اللہ۔ اتھاں چند ݙینہہ دی زندگی ہے، مک ویسی۔ بے شک۔ او کیا ہے؟ ہمیشہ دا، مکݨا نہیں۔ ہݨ ساݙی سوچ رب تعالیٰ کرویندا پئے۔ جیڑھی ساݙے اڳوں غیب ہے، اوہا بیان آپ فرمائی ہے۔ سبحان اللہ۔ جیڑھی اتھ پیدا ہے اتھاں، اوندی ہر شے دی نشانی بھیج ݙتی ہے۔ اتھاں کھیر ہے، اتھاں، اتھاں بھا بݨائی ہے، اتھاں بھا۔ اتھاں ماکھی ہے، اتھاں، اتھاں مکان ہے، اتھاں ہر شے اوں اتھاں بݨائی ہے، اتھاں۔ اتھاں ساکوں بھیڄیس، جے ہے مکان واسطے، تے او تے سونے دا مکان ہے۔ بے شک۔ مکان واسطے بھیڄیا، تے سونے والے ٻلہا ݙیوے ہا، کیوں ایݙے بھیڄیا؟ سبحان اللہ۔ مکان واسطے نسی بھیڄیا، اتھوں پتہ چلدا نا۔ بے شک، بے چاندی سونے دا مکان، زبرجد، یاقوت، اے خیر جیڑھیاں چیزاں ہن، تہاݙی سمجھ وچ نہیں اے چیزاں، بہشت وچ لڳیاں ہویاں ہن، موتی، اے سارے۔ ہݨ اوں بھیڄے ساکوں اتھاں۔ اتھاں بھیڄے، او فرمایا اعلیٰ جہان ہے، او ہمیشہ دا ہے۔ اے ادنیٰ ہے، اعلیٰ تے ادنیٰ برابر نہیں۔ جیویں ہݨ امیر ہے، غریب ہے، ݙیکھو امیر دی عزت زیادہ کرن۔ اعلیٰ تے ادنیٰ برابر نہیں ہوندا۔ ایویں کوئی چیز ودھائی ہے، اونکوں اے سی، گݙی ہے، کوٹھی ہے، کپڑا ہے، خوراک ہے۔ ہݨ اے اعلیٰ ہے تے ادنیٰ ہے۔ بے شک۔ ہݨ اساں ادنیٰ آہدوں خوراک ہے دال کوں، تے اعلیٰ سݙیندوں مرغی کوں۔ مرغی۔ اوندے نال تتر ٻٹیرا ہی کھڑے، ہزاراں چیزاں کھڑے۔ جی ہاں۔ ہݨ رب تعالیٰ جل شانہ ساکوں اتھاں بھیڄیس، مکان واسطے بھیڄیا تے اتھاں سونے تے، خوراک واسطے بھیڄیا تے اتھاں کوئی شے دی کمی کائنی۔ بے شک۔ اتھاں ساکوں بھیڄیس، او ڄاݨدا ہا کہ ہݨ دوزخی کوں دوزخ اچ پا ݙیوے ہا تے بہشتی کوں بہشتی، کیونکہ اوندا علم تے ہے۔ بے شک، بے شک۔ مولا اتھے کیوں بھیڄی؟ بھئی میں دوزخی کوں دوزخ اچ پا ݙیواں، دوزخی آکھیا، مولا میں کیڑھا جرم کیتے میکوں دوزخ اچ سٹی؟ ٻولے ہا۔ ٻولے ہا۔ اونکوں جنت ݙتی، جنت دی نعمت۔ سبحان اللہ۔ اوندے کول کیڑھی نیکی ہے؟ اوں فرمایا، نہ، میݙے اتے اعتراض کوئی نہیں کر سڳدا۔ میں کامل ذات ہاں۔ کیا بات ہے۔ میں تہاکوں بھیڄیندا پیاں۔ ہائے ہائے۔ میں اے سارا نظام تہاݙے سامݨے رکھ کے تہاݙا فیصلہ ݙیکھساں کیا کرݨ۔ سبحان اللہ۔ میں اعلیٰ بݨائے، اونکوں ادنیٰ بݨائے۔ ہݨ تہاݙا فیصلہ ہے، اعلیٰ تے ویندو، ادنیٰ تے۔ ہݨ اتھاں دال پکی پئی ہووے، ہر کوئی گوشت تے ڈھاندے۔ ہݨ عقل اتھاں ݙیکھو۔ تے جیں کوں رب اعلیٰ سݙے ودھ۔ سبحان اللہ۔ اے تاں اساں اتھاں دنیا دا نظام ہے نا۔ اینکوں لعب و لہو، کھیل کود ہی سݙیس۔ اے جیویں ٻال بݨیندن چا تے مٹیندن چا۔ جی۔ ایویں کھیل کود ہی سݙیس۔ اینکوں دنیا مردار ہے، چاہݨ والے کتن۔ اے وی سݙیس۔ ادھی لعنت دنیا اتے ساری دنیا داراں ہو۔ ہائے ہائے۔ اے وی سݙ، اے دنیا جیڑھی اچ رہندے پئے سے۔ بے شک۔ ادھی لعنت دنیا اتے ساری دنیا داراں۔ ہائے۔ ہݨ اے وی سݙیس، مردار وی سݙیس، ہر چیز ایں دنیا کوں سݙیس۔ کیڑھی؟ جیڑھی دنیا فرعون، قارون، ہامان، کافریں آلی ہے۔ بے شک۔ دنیا ہک نبییں آلی ہے۔ سبحان اللہ۔ تے ہک کافریں آلی۔ بے شک۔ ہݨ جیڑھی نبییں آلی دنیا ہے، سبحان اللہ، سبحان اللہ، وہ کیا ہی بات ہے۔ سبحان اللہ، سبحان۔ رزق حلال، کیا بات۔ بے شک۔ اوندے وچ غیرت، ادب، ہر چیز پاتی اس نبیاں آلی دنیا۔ بے شک، بے شک۔ رزق کھاویں تے پاک تے حلال کھا۔ سبحان اللہ۔ حرام نہ کھائے۔ نبیاں دا رزق پلیت نہیں ہوندا، نعوذ باللہ، او تے پاک ہے۔ بے شک، بے شک۔ او پاک دنیا ہے۔ دنیا ہے لیکن پاک۔ اساں جیڑھی دنیا کافر دا توں گھدی پئے سے، اے پلیت ہے۔ بے شک، بے شک، بے ہݨ ݙیکھو، اساں دنیا وچ نظام حکومت نوکری کریندوں چلیندوں، کافر دا قانون چلیندوں، ساکوں پیسہ ملدے۔ اے دنیا پلیت ہے، اے دنیا پلیت ہے۔ ہݨ مسجد بݨیندوں، اے دنیا ہے، پیسہ لیندوں۔ اے کیا ہے؟ پاک۔ اے پیسہ کیݙے پیا ویندے؟ رب دے راہ تے، دین دے راہ تے، آخرت، عاقبت، بہشت دے راہ تے۔ اے پیسہ سبحان اللہ ساݙا پاک جاہ تے لڳدا۔ سبحان اللہ۔ ٻیا پلیت جاہ تے لڳدے۔ سود تے لڳدے، شراب تے لڳدے، زنا تے لڳدے، برائی تے لڳدے، ہیروئن تے پیسہ، اے ہی پیسہ ہے۔ ہݨ ایہا دنیا نبییں رسولیں آلی رکھ گھنو تے اے کیا بݨ ویسی؟ پاک۔ بے شک۔ اے تہاکوں اتھاں وی فائدہ ݙیسی تے اتھاں وی فائدہ ہے۔ دوزخ کنوں بچیسی، قبر دے عذاب، حساب کتاب، پل صراط سارے لنگھا چھوڑیسی۔ بے شک۔ اگر اے تہاݙی دنیا پاک ہوسی تے تہاݙی آخرت اڳوں عاقبت نیک ہوسی۔ بے شک۔ جے ایں دنیا دے پلیت کھا کھا تے مر ڳیوسے تے پچھے پلیتیں دا مقام ہے دوزخ۔ ہݨ بندہ اتھاں رزق پلیت کھاوے تے آکھے میکوں اڳوں بہشت ملے، اے بے وقوفی ہے۔ بے شک، بے شک۔ ہݨ اعلیٰ جہان او ہے تے ادنیٰ اے ہے۔ سچا او ہے تے کوڑا اے ہے۔ ہر رزق حلال او ہے تے اتھاں تے حرام ہی کھڑے، سود ہے، رشوت ہے، ٹیکس ہے، چوری ہے، ڈاکہ ہے، فراڈ ہے، اتھاں حرام رزق ہی کھڑے۔ اتھاں یکا حلال ہے، اتھاں پلیت کائنی۔ ہݨ ساکوں سوچݨا چاہیدا ہے جو مولا کریم ساکوں پیدا جو کیتے تے ہر شے تے ساکوں ݙتی ہے سمجھا۔ بے شک۔ ہݨ مثال ہے، صابݨ ہے، اڳلا صابݨ ݙیندے ساکوں، او آہدے بابا صابݨ مریسو صاف تھی، چٹے تھی ویسو۔ ٹھیک۔ ہوندے نال کالا تیل ہے، توا ہے، ہݨ او چا تے بندہ چا مارے، او کالا تھی ویسی۔ ہݨ فیصلہ ہوندا اپݨے اتے ہے۔ ہݨ او صابݨ نہ مارے تے توا مارے، او آکھے خدا دی تقدیر ہے۔ ہݨ سارا کم او ہے۔ نماز نہیں سے پڑھدے، کوڑ ٹھوکی ٻیٹھوں، سود کھادی ٻیٹھوں، حرام کھادی ٻیٹھوں۔ کیا ایسی اے تقدیر ہے؟ او پیٹ پووی، اوں تے ݙوہیں چیزاں تیکوں ݙتن۔ حلال وی ݙس ݙتے، حرام وی ݙس ݙتے۔ ہݨ توا ماروں آپ تے آکھوں ربا تقدیر تیݙی۔ او تے آکھسی صابݨ تے کانا لتا۔ تیکوں تے اڳلے ݙسیا ہا بھئی اے توا ای۔ اے کفر ای، اے ظلم ای، اے گناہ ای، اے حرام ای، اے حلال ای، اے نبی دی سنت ای، اے کافراں دا طریقہ ای۔ ݙسیا سا شک۔ بے شک، بے شک، بے شک۔ ہݨ اساں مار کھاؤں تے ولا آکھوں خدا ݙیکھسی، تقدیر ہوندی ہے۔ تے تیݙی تقدیر توے کیتے، صابݨ دی تیݙی تقدیر کائنی سی لکھی۔ انسان سوچ، شیطان، نفس تیکوں دنیا سارے چکر پھسائی کھڑی ہے۔ اے تصویر ہوں سب شے دی، جیویں اتھاں فوٹو بݨائی ٻیٹھو، ایویں فوٹو بݨا تے اوں بھیج ݙتے۔ ہر شے دا تصویر آئی لاتی۔ اصل تے نقل۔ اصل کوں کیا آہدو؟ جیڑھا اوندا فوٹو چھکیندو، اونکوں کیا آہدو؟ نقل۔ ہݨ نقل بݨاؤ فوٹو اپݨی بیٹی یا بیٹے دا، او ہݨ بݨاؤ فوٹو تے شادی آکھے انہیں ݙو تصویریں کٹھے رکھ ݙیو، آکھو شادی تھی ڳئی ہے۔ ہائے ہائے۔ واہ بھئی واہ، اے نقل نال شادی تھیندی پئی ہے۔ شادی تے ہئی اصل نال، فوٹو نال تے کم نہیں بݨدا۔ اوں ہݨ فوٹو بھیجے ہوں جہان دا، دوزخ دا وی، بہشت دا وی، ہر شے دا تصویر بھیج ݙتی۔ بے شک، بے شک۔ اڳوں آکھے تہاݙی مرضی۔ ہݨ مثال، بندہ جو آہدے تقدیر دا چھڑیندے، آپ کوں مجرم نہیں بݨیندا، شیطان دی کر۔ شیطان ہی او آکھے، بندہ تیݙا، رحمت تیݙی، لعنت تیݙی، میݙا کیا قصور ہے؟ اے بݨ ڳئے شیطان۔ ݙاݙا آدم سئیں بھل ڳئے۔ اے ہے انسان۔ اپݨے ذمے کون لیندے؟ ݙاݙے دی سنت۔ خدا دے ذمے کون لیندے؟ شیطان دی سنت۔ ہݨ ساݙی مرضی، اساں جیڑھی سنت اپݨاؤں۔ ہݨ اوں تصویر بھیج ݙتی ہے۔ ہݨ تصویر دی مثال ہک تہاکوں ݙتے بھئی فوٹو بݨا تے عورت تے مرد دا رکھ ݙیندو تے شادی انہیں دی نہیں۔ نہیں تھی سڳدی۔ فوٹو نال کیا حاصل؟ بالکل۔ انہیں کول اولاد ہوسی، انہیں کول کئی چیز مطلب نہیں حاصل۔ نہیں حاصل۔ فوٹو ہے، پاݨی اچ پرندہ ویندا پیا ہوندا، اساں ݙٹھے نہر دریا وچ ٻیٹھے ہوندے۔ اوندا فوٹو وچ ہوندا۔ وچ ہوندا۔ مرغابیاں لنگھیاں ویندیاں۔ جی۔ ہݨ شکاری انہاں نوں مارے۔ مارے فیر فوٹو وچ۔ فوٹو۔ اتے اس نہیں۔ اصل کوں فیر مریسی، بندوق مریسی، تے اصل کھوسی۔ بے شک۔ جے ہݨ تے فوٹو کوں مریسی۔ کوئی شے نہیں۔ ہݨ دنیا فوٹو ہے۔ بے شک۔ عورت ہے اتھوں دی، اتھاں حور ہے، اتھاں بہشت ہے۔ اتھاں حور کیا ہے؟ مولا او حور کیویں ہے؟ آکھے او حور ایویں، او اپݨے مرد دے، او مرد جیڑھا ملسی نا، مرد دے سوا نہ او کہیں کوں ݙیدھی ہے تے نہ ہوں کوں کوئی ٻیا مرد ݙیدھے۔ اے عورت ہے، حور ہے، تہاݙے واسطے بہشت تیار کیتی ہے۔ اڳوں ول فرمایس، لم یطمثہن انس قبلہم ولا جان۔ او جیڑھیاں ہن عورتاں، انہیں کوں نہ کہیں جن ہتھ لائے تے نہ آدمی۔ اے ہݨ کیا بݨی حور۔ تے ساݙی دھی بھیݨ، اساں انسان ہیسے، ہر شے کنوں رب ساکوں ودھ، فرشتے، عرش فرش، جو پیدا کیتے انسان کوں ودھ بݨائے۔ بے شک۔ بے شک۔ ایندی عزت کیتی ہے۔ ولقد کرمنا بنی آدم، میں تہاݙی عزت کیتی ہے۔ سبحان اللہ۔ اساں ناں نالیاں سٹی کھڑوں۔ اوں عزت اے کیتی ہے جو نہوں دے اتارو کوں دفناؤ۔ دفناؤ۔ تہاݙا نہوں ایویں پیا ہووے، کئی شے پیشاب کرے، پیر آوے، نہ، نہ، تہاݙا نہوں دفنیج ونڄے۔ سبحان اللہ۔ رب تے ساݙے نہوں دی سوچے تے اساں اوندے ناں دی نہ سوچوں، ناں ہی غلط، ساری مݙی غلط۔ ہائے ہائے۔ ہݨ پچھے انسان دا نہ تھیو۔ بے شک۔ جیں کوں اپݨے رب دی سنڄاݨ نہیں۔ رب دی سنڄاݨ۔ میں ٻیٹھا ہم ہک بندے دے، او شکاری بندہ ہا، کتے رکھدن او بٹیرے والے جیڑھے پکڑدن۔ اوندا ناں رکھی کھڑن پوائنٹر کتا۔ اوں بندے سݙے نہیں، اوں ولا کٹے، کٹ تے ولا اوں کہا اتھے نکل، او اتھے ٹر پئے۔ ولا اوں آکھے تو، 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 ولا او بھنا۔ ولا آدھے پیریں ڈھے۔ ہائے ہائے۔ ہݨ میں ݙیکھے منظر نظارہ، عقل والا بندہ سوچے، ہائے ہائے۔ مولا کریما، اے کتا بڑا ہی، ایندی رال ساݙے در تے آوے، فرشتہ رحمت دا نہیں آندا۔ اللہ۔ اے کتا ہے، اینکوں اتنی سنڄاݨ تے ݙتی، مالک جی ݙو روٹیاں سٹیندے، ساری رات بھونک تے پچھل مریندے، ہیندے تابع ہے۔ ہݨ کھلے مارے تو تو کیتے، ولا بھنا ہے، پیریں پیا پئے۔ اللہ۔ ہݨ تائیں ساکوں کیا عزت ݙتی ہے، بہشت ساݙے واسطے۔ ہیں؟ نعمتاں کروڑاں ساݙے واسطے، میوے مغزیات سب کتے واسطے ݙکھائے۔ بے شک۔ اپݨے نبی رسول بھیجے، قرآن کتاباں ساݙے واسطے، کتے واسطے ݙکھانی؟ احکام ہن؟ نہیں۔ جانوراں واسطے ہن؟ نہیں۔ تے مولا کریم ہی کوں اپݨے مالک دی اتنی سنڄاݨ ݙے ݙتی جو اے تو تو تے کھلے کھا تے ولا بھنا آندے۔ تے ساکوں اساں ہیسے ودھ ہر شے کنوں۔ تے تیݙی اذان آندی ہے، حی علی الفلاح، او وے فلاح کامیابی دے۔ اساں ٻیٹھوں۔ ہݨ ݙسو، اساں ہݨ کیویں آکھوں جو اساں کتے کنوں چنڳے تھے؟ آکھ سڳدوں؟ کتے کنوں چنڳے آپ کوں؟ نہیں۔ ہݨ او اپݨے مالک کوں سنڄاݨی کھڑے۔ سنڄاݨی کھڑے۔ توں اپݨے مالک کوں نہیں سنڄاݨدا۔ توں اساں فارغ ہیسے۔ اپݨے مالک دا کوئی پتہ نہیں، ناں دا پتہ نہیں، نالیں پئے، روڑیں پئے، کوئی پتہ کائنی۔ ناں گھندوں تاں اللہ، اللہ، اللہ۔ اے ترائے حرف بݨے نوں، چوتھا چھوڑ ݙیندوں، ہا ہے۔ الف ݙو لاماں ہا، اللہ۔ ہݨ اساں کیا آہدوں؟ اللہ۔ ناں وی ہوندا صحیح کائنی۔ او تے اتنی اہتمام، زمین، اسمان، کائنات تیݙے واسطے بݨائی ہے، کروڑاں نعمتاں، ہیں؟ توں اوندا ناں ہی چھڑا زبان نال صحیح نہیں گھن سڳدا۔ تیکوں زبان ݙتے، دماغ ݙتے، عقل، ہر شے ݙتی ہے۔ اتنی اساں اندھے تھی ڳئے سے۔ او مالک خالق بے نیاز، جیں کوں ضرورت کائنی، ہر شے توں پاک ہے۔ بے شک۔ او تاں ساݙے نال اتنی مہربانیاں ودا کریندے۔ بے شک۔ تے اساں ساکوں کوئی پرواہ نہیں۔ کوئی پرواہ۔ ایں واسطے ہݨ مسئلہ اے ہے کہ اساں پاگل تھی ڳئے سے فوٹو دے۔ فوٹو دے۔ جیویں او شکاری مریندے بندوق فوٹو کوں، پاݨی کوں، اونکوں ہتھیں پکھی نہیں آندے۔ ایویں ساݙا کم حشر ہے۔ اساں ودے مریندوں ہیں فوٹو نوں تے پاڳل ہیسے دنیا دے۔ ساری دنیا بݨی پئی ہے ہر شے۔ ایندے وچ ہر شے توں قیمتی ہے سونا تے چاندی۔ بے شک۔ اے دھاتاں ہن، نباتات ہے، حیوانات ہے، جمادات ہے، انسان، اے ساریاں چیزاں ہن۔ ہݨ پتھر ہے، اونکوں کیا آہدن؟ جمادات۔ درخت ہن، ݙیکھ ساوے، اے ودھ ویندن، چھاں بݨیندن، ہک پھلدار ہے، پھل کھویندن۔ اے امب ہے، کنوں ہے، مالٹا ہے، انگور ہے، اے درخت کیا ہن؟ پھلدار۔ ٻئے درخت کیا ہن؟ خاردار۔ اے کھڑی یار ککر، کنڈے آلا۔ جی ہاں۔ اے درخت، لیکن جیلے چٹا مریسیں، مریسی کنڈا۔ امب کوں جیلے وٹا مریسیں، او کیا ݙیسی؟ امب۔ تے ککر کوں چٹا مریسیں۔ ہݨ بندہ ایویں ہے، جیڑھا ہے بندہ دا پتر، او ہے وے امب دی طرح۔ سبحان اللہ۔ کوں مندا کڈھیسو، دعا ݙیسی، مولا آباد رکھی۔ آمین۔ تے ککر والا یار، اوں کیا کرݨے؟ اوں تاں کنڈا مارݨے۔ اے بندے دی مثال۔ جی۔ اے خاردار ہے، ٻیا بیکار ہے۔ او شودا کہیں کھاتے دا کائنی۔ ہے درخت، ہے بیکار، اے سہانڄݨا مشہور ہے، میاں ایندی کاٹھی شودے دی۔ ولا وی او کوئی نہ کوئی شے ݙیندا ضرور ہے، اتنی بیکار کائنی ساݙی کلی جو مولا دی نماز ہی نہ۔ او چھانورا ہے، رب فرمائے، ایݙے چھاں ویندی ہے تے میکوں سجدہ کریندے، ایݙے درخت، حجر، شجر، پتھر، ہر شے میݙی عبادت ذکر پئی کریندی ہے۔ ہک انسان جیں کوں ودھ بݨائے، اے نہیں میکوں کہیں کھاتے دا۔ خدا ساکوں عقل چا ݙیوے، آمین۔ اپݨی سنڄاݨ چا ݙیوے۔ بے شک، آمین۔ ٹھیک ہے نا؟ آمین۔ اپݨی عقل چا ݙیوے۔ جانور، مثالاں رب اے جانور کیوں بݨائن؟ بھئی ݙیکھ کے نصیحت پکڑن۔ بے شک۔ بھئی تہاکوں میں بݨائے ودھ تے جانور کوں بݨائے میں گھٹ۔ گھٹ۔ بے شک۔ ہݨ تساں ودھ کیویں وے؟ تہاݙے عمل ودھ ہوسن۔ بے شک۔ تے تساں ودھ۔ ودھ۔ ہݨ بندہ وی ݙیکھو، اے کئی بندے ہوندن، اساں ݙیکھدوں، او آہدن سئیں ساکوں ٻولیاں آندن، ساکوں ہک بندے سݨائے۔ جی۔ گدڑ دی کلی روݨ پئے ڳئے، کتے دی کلی بھونکݨ پئے ڳئے، رچھ دی کلی بھونکݨ۔ جی۔ اوں آکھیا میکوں ٻولیاں آندن۔ میں آکھیا شاباش، تاں ہی۔ ہݨ اے انسان ہے جو جانوریں نال ٻولی ملائی کھڑے۔ ہݨ تاں اتے اعتراض کریسو کائنا؟ اعتراض کریسو بھئی انسان تھی تے توں جانوریں نال کم کیتی کھڑیں۔ جانور کھڑ تے متردے، انسان کھڑ تے مترے، ولا کیا بݨسی؟ ولا آکھسو انسان ودھ ہے۔ کم تے اوں ودھ ہے۔ ایویں انسان کوں رب بݨائے اشرف، ساریں کنوں ودھ۔ جیلھے اے پھٹے، ہیندے عمل بد تھن، ولا رب فرمائے جو وت شکل وی تیݙی۔ تے کم تیݙے بد ہن تے شکل وی تیݙی بد۔ ہݨ سوئر، خنزیر، باندر، بھولوں کون بݨین؟ انسان۔ شیطان نی پھٹی شکل، سوئر نی پھٹا، گدڑ نی پھٹا، نہ کوئی جن نی پھٹا، کوئی شے نی پھٹی۔ انسان۔ شکل پھٹائی ہے، سوئر دی بݨی ہے تے انسان دی۔ کیوں؟ جو میں تیکوں بݨائے سب توں سوہݨا، تے توں سوہݨے عمل، سوہݨی ڳالھ، سوہݨا نظام ہووے ہا۔ تے ول تے میں تیکوں سوہݨا بݨائے، توں ولا کم، ولا شکل تے ولا اوہا چا بݨائی ہے۔ انسان سوئر بݨے، جی ہاں۔ کہیں شے دی شکل نہیں پھٹی، سݨیا ہوسے۔ نہیں پھٹی۔ پھٹی کیندی ہے؟ انسان۔ اساں انسان پھٹے سے۔ اوں آکھے ول کم تیݙے پھٹے جانور والے ہن، ولا شکل ہی اوہا تیݙی بݨینداں۔ ہݨ ساکوں کجھ غیرت آ ونڄے ہا، مولا، اے جیݙی عزت ݙے دے۔ 1,24,000 نبی، نبیاں دا سردار، آپ قرآن چار، 104 کتاب، ساݙا کھاݨا پیݨا، اٹھݨا ٻہݨا، لباس، اے سارا ݙتی۔ ݙیکھو، جانور دے تن تے کپڑا ہے؟ نہیں۔ سوچ نا، جانور ساݙے واسطے بݨائے بھئی ݙیکھ تے انہیں کنوں عبرت حاصل کرو۔ تن تے کپڑا ہے؟ نہیں۔ سر تے پڳ ہے؟ نہیں۔ جانور ہے نا؟ جانور۔ انسان دے؟ ہے۔ لباس ہی بڑا ہے پورا، پڳ وی۔ ہے۔ اے ٻی ڳالھ ہے جو اساں لئی ٻیٹھوں۔ ہائے ہائے۔ اتار ݙتے اپݨی عزت، تاج، عرب دا تاج ہے۔ سبحان اللہ۔ پڳ کیا ہے؟ عرب دا تاج۔ ہݨ ݙیکھو، ایہا پڳ، فرشتے عین خدا دے جنگوں وچ مسلماناں دی مدد کرݨ۔ سبحان اللہ۔ کیا ہی؟ پڳ۔ دستار۔ رسول آئن تے پڳ اچ، نبی آئن تے پڳ اچ، صحابی آئن تے پڳ اچ، اہل بیت آئن تے پڳ اچ، ہن؟ جی ہاں۔ ولی آئن تے پڳ اچ، امام آئن تے پڳ اچ، ݙاݙے بابے مسلمان مومن آئن تے پڳ اچ۔ سبحان اللہ۔ ہݨ ݙسو، اے سارے نیک لوگ ہن کا نا؟ نیک لوگ۔ انہاں دے سر تے پڳ ہے۔ ہݨ مولا سروں ننگے کون ہن؟ ہائے ہائے۔ ابلیس سروں ننگا، کافر سروں ننگا۔ کیوں؟ جیلے نبی سئیں دے اتے حملہ کیتے کافریں، تے آپ مولا علی کوں بستر تے سما تے ٻاہر ڳن، تے انہاں کوں پتہ لڳ ڳئے، تے آپ مٹی دی مٹھ بھر تے سٹے نے۔ او کتابیں وچ پئے لکھدن کہ انہیں سر جھٹکن، وال جھاڑے۔ لکھدن جے سر تے پڳ ہووے تاں پڳوں چھٹکن ہا۔ معلوم تھیا، قرآن والے لکھدے پئن جو بھئی کافریں دے سر تے پڳ نہیں ہوندی۔ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ انہیں سر نہیں، وال جھاڑن، پڳ ہووے تاں پڳ جھاڑن۔ ہݨ اے کافریں دے سر تے وی پڳ کائنی۔ ساݙے یار سکولیاں دے سر تے وی پڳ کائنی۔ ایویں نہ تھی؟ جی ہاں۔ جانور، سور، کتا، ٻلا، ݙاند، انہیں دے سر تے وی پڳ کائنی۔ رب فرمائے، اے میݙا خلیفہ ہے، نائب ہے، اینکوں میں عزتاں شاناں ݙتن۔ سبحان اللہ۔ زیارت نال نواز، میں اینکوں وکھرا رکھݨے ہر جانور توں۔ سبحان اللہ۔ جانور دی طرح کھاوے، پیوے، اٹھے، ٻہوے، ننگا رہوے، تے ولا کیا چاہے؟ کوئی فرق نہیں۔ ایویں نہ سی؟ کیا بات۔ ہݨ جانور دے اتے رب تعالیٰ نے پوچھڑ لائے۔ سبحان اللہ۔ اوندی پچھوں شرم گاہ لئی اس، ولا اتوں کیا ݙتا؟ دم۔ دم۔ پوچھڑ سݙیندو کیا؟ جی، جی، پوچھڑ۔ پوچھڑ لائے۔ جی۔ ہے ایویں۔ جی۔ شرم گاہ اوندی لکائی ہے۔ لکائی۔ بے شک۔ ایندی لئی اس پوچھڑ۔ تے کافر او شیطان والا ہا۔ ہاں، ہاں۔ ہوں ساکوں لباس ݙتے کیڑھا؟ پینٹ شرٹ، لنڈا چیڑا۔ ایندا پوچھڑ ہے؟ کائنا۔ کائنا۔ پینٹ شرٹ والے دا پوچھڑ ہے؟ سوار دا؟ کائنا۔ سوار دا ہے یار۔ کمال ہے، تہاݙی نندر وچ ٻیٹھو۔ ہے، سوار دا ہے۔ گدڑ دا، کتے دا، ٻلے دا، رچھ دا، بھولوں دا پوچھڑ ہے؟ جی، جی۔ نانگ دا وی ہے۔ سکولی دا ہے؟ پچھوں لنڈا چیڑا دا بڑا ہے۔ جی ہاں۔ اوترا ݙو شرم گاہواں ہن، ݙو شہوت، شہوت اتھائیں آندی اڳوں پچھوں۔ جی ہاں۔ تے شرم وی۔ ایں واسطے اوں لباس پوائے مولا تعالیٰ بھی اینکوں کج۔ اے دامن آ ڳیا۔ سبحان اللہ۔ کجیج ڳیا۔ ہݨ مٹھ چیز ہے، صندوق لاتھی ہے، صندوق والی نظرسی؟ مٹھ والی تاں نظرسی بھئی کوئی بلا پئی ٻیٹھے۔ بے شک۔ ایویں شو کیس ہے شیشے دا، اوندے لاتھی ہوندی مٹھائی۔ نظردی پئی ہوندی ہے شیشے وچ، بالوشاہی ہے، جلیبی ہے، فلانی ہے، نظردی پئی ہوندی ہے۔ نظردی پئی۔ اچھا، صندوق وچ ہووے نظرسی؟ ہݨ تہاݙا لباس ہے صندوق دی طرح۔ سبحان اللہ۔ کیونکہ حیا، شرم، سارے تقاضے ایندے وچ ہن، رسولیں دا لباس ہے۔ بے شک۔ چادر تے قمیض۔ سبحان اللہ۔ تے کافریں دا؟ انہیں وچ حیا شرم ہے؟ تے لباس حیا والا کیویں ہووے؟ بہت، بے شک۔ ہݨ انہیں کھڑ دے سئیں چا کٹے۔ ݙاند دا پوچھڑ ہے، کتے دا، ہر شے دا پوچھڑ ہے، لیکن سکولی دا کائنی۔ سکولی دا کائنی۔ اے کھڑے ہوندن نا اوترے، اے انہیں کوں ݙٹھا کرو۔ اے ایں چھکیندن کھڑے۔ او چولا تاں ہوندا لنڈا۔ لنڈا۔ بھلا ایں چھکیندن کھڑے۔ اے ݙٹھا کرو کہیں ویلے غور کر۔ جی ہاں، کردے، کردے، چھکدے ہوندے۔ او تاں میں بس اچ ٻیٹھا ہم تے آ ڳئے سکولی۔ تے میں انہیں سارے کوں متوجہ، میں کہیا یار دعا منگو، مولا تعالیٰ ہیندی غربت ٹالے۔ میں نہیں ݙٹھے ہوں سب کو۔ یار، اے کیا پیا آہدے مولوی؟ میں کہیا، وہ دعا منگو، ایندی غربت ٹالے، یا چندہ جمع کرو، اینکوں ݙیوں۔ ایں شودے دا چولا لنڈا ہے، پیسے ہن کانا، پورا چولا پاوے ہا۔ ایندا چولا پورا کروں۔ ہݨ اے ہے لباس۔ لباس کیا ہے؟ شرم گاہیں کوں کج ݙیوݨ۔ کج ݙیوݨ۔ بے شک۔ اوں لباس کیڑھا کجے؟ کائی شے۔ ݙوہیں ننگے۔ ہر شے۔ ہاں۔ ہے ایویں؟ تے ہن لکے ہوئے؟ ننگے نہ۔ سکولی کوں میں ویندے پئے ہن، میں آکھیا، یار، تساں وݙے دلیر ہو، جتی مجاہد تھی گزرن، تساں سارے کوں ودھ ہے۔ آکھیا، کیویں؟ میں آکھیا، اے لباس، پینٹ شرٹ پا کے محاذ اڳوں ونڄ کھڑسو؟ آکھیا، ہا۔ میں آکھیا، وݙے دلیر ہو بھئی، جتی مجاہد تھی گزرن، انہیں دلیری نہیں کیتی۔ تساں وݙے دلیر ہو، ہیں لباس نال ماں بھیݨ دے اڳوں ونڄ کھڑسو۔ دلیری نہیں سہی۔ او خدا دے بندے، ماں بھیݨ دے اڳوں بچے ہی جیڑھا پینٹ شرٹ پائی کھڑے۔ ہݨ پینٹ شرٹ والا بندہ، میں کہ یار، توں ساݙے گھر آویں، ساکوں کس ہے۔ تے اساں تیݙے گھر آؤں تے پانی کیوں؟ اساں اے ݙٹھی لباس ہے۔ جی ہاں۔ تیݙے گھر والے سارا سارا نظام چھپیا ہوئے۔ چھپیا ہوئے۔ ننگا آوے، ٻال بندے لکسن۔ پینٹ شرٹ والا آوے، کانا لک۔ ہے ہوں کنوں بدترین ننگا۔ یعنی پینٹ شرٹ والا تہاݙے گھر آ ونڄے تہاکوں کس ہے۔ ننگے کنوں تاں ہر کوئی لکسی، اوئے ننگا آ ڳئے۔ ہوں کنوں کوئی لکدے؟ معلوم تھیا، اے لباس جیڑھا ننگے کنوں ودھ ہے۔ ننگے کولوں ودھ ہے۔ بندہ ننگا ہے، آہدے میں لباس والا۔ میں لباس۔ اے کتھوں آئے؟ کافریں۔ کافر۔ ساݙا نہیں۔ ساݙے نبی۔ تے او لباس، اے ݙٹھے وے؟ اے سبحان اللہ۔ ایݙوں اے تیہا چولا، اݙوں موٹا، اݙوں عرب دی گرمی، سیالے وچ جو ڳئے سے، اللہ۔ تے اساں اے سی دے سم سڳیے سے، گرمی اتنی ہے۔ ہائے ہائے۔ تے ہنالے کیا گرمی ہے۔ ہائے ہائے۔ ہݨ اتنی موٹا لباس پا تے او بندے جنگوں دے ویندے ہن، پاݨی وی اتھاں کانا ہوندا۔ اللہ اکبر۔ 50، 50 میل پاݨی وی نہ ملدا۔ تے لباس موٹے تے گرمی تے ولا جنگ ونڄ لڑݨی، کمال۔ سبحان اللہ۔ ہݨ انہیں لوکیں کوں پچھو جو دین دے کیا لڳے؟ تیکوں ساکوں تے مل ڳئے ایویں۔ ایویں۔ ہک بندہ سارا ݙینہہ تغاری چیندے، اونکوں 500 ملدے۔ ٻیا بندہ ویندے چوری کر تے 10,000 چا آندے، ݙس اوں 10,000 دی قدر کریسی؟ اے ٻا جیڑھا 5000 والا۔ 500۔ او جیڑھا سارا ݙینہہ شودا تغاری چا چا تے سر گنجا کیتی کھڑے، اونکوں تے 500 دی قدر ہوسی۔ ہوسی۔ تے جیڑھا 10 کھلے مار تے تھاݨیدار صاحب 10 لکھ گھن گھندے، اوں قدر ہوسی؟ نہیں، کائی نہیں۔ قدر تے ہے محنت مشقت نال۔ محنت مشقت۔ ہݨ محنت مشقت ساݙی ختم ہے۔ جیڑھا سکول پڑھدے، او مشقت کریندے؟ چار کم ہن وے۔ چار بندے کم والے تے چار نکمے۔ چار کم والے، چار نکمے۔ چار نکمے۔ نکمے بندے کنوں ہر کوئی نفرت کرے۔ ہائے، ہائے، ہائے۔ لیکن سکولی نکمے نال ہر کوئی پیار کرے۔ سکولی نکمے۔ ہݨ پہلا نکما ہے وے افسر، ݙوجھا ہے وے ڈاکو، تریجھا ہے وے چور، چوتھا ہے وے فراڈی۔ اے چار بندے کم کائنی کریندے۔ فراڈ مریندے، 1000 روپیہ لٹ گھندے، اوں کیا ضرورت ہے تغاری چا؟ جی ہاں۔ اے ہݨ چار بندے نکمے تے چار کم والے۔ ہݨ چار ڳݨ گھنو۔ پہلا نکما کون ہے؟ افسر، کرسی تے ٻیٹھے۔ کݙیں ہل وہندا ݙٹھے وے؟ تغاری چاندا ݙٹھے وے؟ نہیں۔ ہتھوں ڈھکی کھڑے، جیڑھا ریڑھی سارا ݙینہہ روڈ تے کما تے اونکوں کھویندا کھڑے، ہݨ نامراد کرسی والے کوں ہتھوں ڈھکی اوہو کھڑے۔ اوہے ڈھکی کھڑے۔ اللہ۔ ہݨ چار بندے کیا بݨ ڳئے؟ نکمے۔ نکمے۔ پکا گھنو، میرے پچھوں اکھائے چا، ولا کلی کرائے چا۔ پہلا کون ہے نکما؟ افسر۔ ݙوجھا؟ ڈاکو۔ تریجھا؟ چور۔ چور۔ چوتھا؟ فراڈی۔ فراڈی۔ ہݨ سئیں کم والے کیڑھے ہن؟ اے تعلیم یافتہ، پڑھے لکھے، شعور والے لوک آہدو۔ کمال ہے تہاݙی۔ چار ہݨ اے کمند ہن۔ پہلا کون ہے؟ زمین اچوں ہر شے پیدا تھیندی۔ بے شک، بے شک۔ اے پہلا کون ہے؟ ڄٹ آہدے ہن میاں، اے ایندا پیشہ ہے جیڑھا بڑا اچا پیشہ ہے۔ ڄٹ اے ہر کہیں دا سردار ہے۔ ہݨ آہدن بے وقوف۔ جیڑھا ساریں کوں کما تے کھواوے، او کیا بݨ ڳیا؟ بے وقوف بݨ ڳیا۔ تے جیڑھا ساریں کوں لٹے، او بݨ ڳیا عقل مند۔ عقل۔ اللہ۔ ہݨ پہلا شودا ڄٹ ہے کمندے، زمیندار، بے شک۔ کاشتکار، اے ایہو تساں جی ہاں۔ ہر شے، مرچ، تماکو، ڳڑ، جی ہاں۔ ٻاجھری، جوار، گندم، کپڑا جیڑھا پئی ٻیٹھے سکولی، اے ہی تاں تساں واڑ نہ رہو تاں پیسی؟ نہیں۔ ہݨ ساریں کوں کڄیندے تساں وے، کھویندے تساں وے، پاڳل ہی تساں وے۔ پاڳل۔ تساں کݙہیں نہیں سوچا بھئی نامراد انہیں سکولیاں ساݙے نال کیتا کیا ہے؟ ہݨ پہلا ڄٹ کمندے، ولا اوندے نال نوکر ہوندے، مزدور، او رڑھ کپویندے۔ جی ہاں۔ مزدور ہے نا ݙوجھا۔ جی ہاں۔ بے شک، بے شک، بے شک۔ تریجھا۔ دوسرا کم والا۔ بس، اے تاں تہاݙا حال ہے۔ تریجھا ہے تاجر۔ جیڑھا تہاݙی مݙی گھندے تے وچیندے تے ڳالھ کریندے، ہے تریجھا کم۔ جی ہاں، بے شک۔ اے تے کم وچ آ ڳیا۔ بے شک، بے شک۔ چوتھا ݙسو۔ بس۔ اے تے تہاݙا حال ہے، اوں جھلیندے۔ میں تہاکوں، تساں آہدو مولوی پاڳل ہن۔ ہائے، ہائے۔ تاں ہݨ بݨے آپ ٻیٹھو۔ آپ ٻیٹھو۔ جی ہاں۔ چوتھا کیڑھا ہے؟ صنعت کار۔ کم والا، اے ہنر مند، آہدے نا، اے ہنر مند ہے۔ ہنر مند ہے۔ اے ویندو چیزاں چا ویندو بݨواندو، گھڑی ہے، فلانی ہے، ہنر مند ہے نا۔ ہنر مند۔ جی ہاں، جی۔ اے ہݨ چار کمندن تے چار کھندن۔ چار کمندن، چار۔ کیڑھے چار کھندن؟ افسر، ڈاکو، چور تے فراڈی۔ فراڈی۔ جی ہاں، جی۔ ایویں؟ ایویں۔ بے شک۔ غلط ہے؟ ایویں۔ صحیح۔ ہر شے تساں نیوے بݨا ݙیندے ڄٹ۔ بݨا ݙیندے۔ سکول مرچاں تھیندن۔ تے او اتھر نہ پڑھوں تے کتھوں کول؟ نامراد مݙی ساری اساݙی تھی ٻیٹھو۔ ایویں۔ توں آہدی میں نہ پڑھاں کتھوں کھوساں؟ ہائے، ہائے، ہائے۔ ایں آکھ نہ پڑھاں تے کیویں لٹیساں؟ کیویں لٹیساں؟ بے شک۔ ڳالھ اے چھکدی ہے۔ بے شک۔ چھکدی ہے کہاݨی، جے کوں لڳے عقل کوں تاں ہتھ کھڑا کرے۔ بے شک۔ جی ہاں، جی ہاں، سائیں، سبحان اللہ۔ اے۔ بے شک۔ بھئی نہ پڑھساں تے کیویں لٹیساں؟ ایں آکھ۔ بے شک، بے شک۔ ایں نہ آکھ کیویں کھوساں۔ تیکوں تاں کھویندے پن اݨ پڑھ، ڄٹ ہے جیڑھا اݨ پڑھ ہے۔ بے شک۔ توں آہدیں سکول اچ ہے۔ ہاں۔ غلط فارمولا ہوندا ہے کہ کنا؟ غلط ہے، غلط ہے۔ ہݨ ہنر مند ڄٹ، مزدور تے تاجر، اے چار کمندن تے چار کھندن۔ چار او ڳݨی ٻیٹھو، بھل ڳئن۔ بے شک، ڳݨی ٻیٹھو۔ پہلا، او تہاݙا سارا پتر ہے، افسر ہے۔ افسر۔ کیا تھی پیا، مݙی ہے تے ساݙی گھر وچ کھڑی ہے نا۔ جی ہاں۔ تیݙا پتر پٹواری، میݙا تھاݨیدار، او تیکوں لٹیندے، او میکوں لٹیندے، مݙی تے کھڑی ہے گھر وچ۔ بے شک۔ ہݨ اے چار یاد رکھݨن، جیلے نظرن، ایہو نظریہ بݨائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ گدڑ ݙیکھو، خربوزے رہندے واڑی؟ کائنا۔ نہیں۔ گدڑ رہندا نہیں خربوز؟ کائنی رہندا۔ کائنی رہندا۔ نہر ٻکری پلیندے؟ کائنا۔ کیندی کھندے؟ پلیندا آجڑی ہے تے کھندا۔ نہر۔ تے رہندا ڄٹ ہے تے کھندا گدڑ ہے۔ ہاں، چݨ چݨ۔ ہݨ کمندا توں ہیں تے کھندا ہے گدڑ ہے سکولی۔ اے سکولی گدڑ کھندا ہے۔ توں آہدی میݙا پتر نہ پڑھے تے شعور۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ اے ہے عقل اسلام وچ لاتی۔ سبحان اللہ۔ اسلام توں نکھتی تے ککھ نہ بچا۔ بے شک، بے شک۔ نہ دھی بچی، نہ پتر، نہ بھیݨ، نہ ایمان، نہ رزق، نہ جتی کمندی۔ ہک تھاݨیدار سال ہے پھیرا مریندے، جتی کمتا کھڑی چئی ویندے۔ ہے ایمان نال۔ جی ہاں۔ ایویں۔ تاں اساں کیا آہدوں، اے شعور والا ہے۔ کھڑے تݨے مترے، کھڑے تݨے کھوتا ہی کھاوے۔ شعور والا کھڑے تݨے کھاوے مترے۔ تیݙا کیا ہے؟ پتر نہ پڑھاؤں تے شعور والا کیویں تھیسی؟ قربان تیݙے عقل توں۔ ہݨ ایہا چیز ذہن اچ رکھو، اتھوں بچسو تساں۔ جی ہاں۔ ایہا دولت کمندو، ایہا تساں حج دے لاؤ، مسجد دے لاؤ، مدرسہ، قرآن پڑھاؤ، نیکی دے لاؤ، ایمان نال آکھو، کتنی ثواب ہے۔ بے شک، بے شک، بے شک۔ ایہا دولت تہاݙی حکومت لٹی ویندی ہے۔ اے ٹیکس ہے، اے سود ہے، مالی جرمانہ ہے، اے بجلی دا بل ہے، اے ستھرا پنجاب ہے، اے مݙی ایویں ہے۔ جی ہاں۔ تے مݙی کیندی ہے تہاݙی؟ بے شک، بہت۔ ہݨ روڈاں صاف پیاں تھیندن تے جیباں۔ جیباں تہاݙیاں ولا کھڑے سی، اے سی، ہیندے اتے کرو۔ اے بل بجلی دے۔ جی ہاں، بجلی تے لائے۔ اے آ ڳئے وے نا تہاݙے اتے، ݙیندے ٻیٹھو، پر تہاݙی کمال ہے۔ پتہ۔ کوئی چونڈھی چاک تہاکوں پیندا، تساں نہیں۔ ایویں کرݨی، سریراں ساݙیاں ہی وݙیاں ہن۔ کوئی نامراد ٻہوں ہن۔ تے سریراں ساݙیاں ہی وݙیاں ہن۔ وݙیاں۔ ٹکائی ٻیٹھے۔ ٹکائی ٻیٹھے۔ ہݨ اے مسئلہ کیا پیا تھیندے؟ انہیں ݙیوݨے تہاکوں ایہا دنیا۔ انہیں دا آخرت نال کوئی واسطہ کائنی۔ موت، قبر، حشر، حساب کتاب، کہیں کنوں سݨی، سکولی کنوں، ماسٹر کنوں، او میاں موت ہے۔ کوئی نہ۔ کوئی شک نہیں۔ ہݨ اے اوں چا بݨائے مولوی کوں دہشت گرد۔ ساݙی منڈھی کیویں کڈھی ہے؟ ہݨ منجھ تے ساہن ہے۔ کیا ہے؟ منجھ تے ساہن۔ ایندے کول نسل ہی ودھدی ہے، گوشت وی کھندی، کھیر وی ہیندا، پیندی کانا۔ تے گوبر وی ایندی زمین اچ سٹیندی۔ ایویں۔ ہݨ دشمن آوے، او آکھے، وے منجھ کالی ہے، پیشاب ݙیندی ہے، تیݙا در سارا ڳالی کھڑی ہے۔ تے اینکوں کوہ مریں۔ ہݨ اوکوں تاں پتہ ہے بھئی کھیر تے گوشت تے ایہا ݙیندی ہے۔ ایہا ݙیندی ہے۔ بھئی منجھ کالی ہے تے اینکوں مراواں۔ تے اصل او دشمن تے ہے کھیر تے گوشت دا۔ گوشت دا۔ جی ہاں۔ تے بہانہ لئی ودے کالی ہے تے گوبر تے پیشاب ہے۔ گوبر تے۔ ہݨ تیݙے کول منجھ بݨی کھڑی ہے، مولوی قرآن پڑھیوس، تیݙا نکاح کرایوس، حلال دا ڄمیو۔ جی ہاں۔ بالکل۔ نکاح نہ کراوے، ایمان نال آکھ، ٻچہ کیا ڄمدے؟ حرام۔ حرام۔ تیݙے کول نکاح آیا، او کھیر ݙیندے تیکوں، قرآن اچوں آہدے نکاح ہئی۔ بے شک۔ کافر کول نکاح ہے؟ کوئی نہ۔ کوئی نہ۔ اونکوں پتہ ہے بھئی میݙے کول مولوی کائنی، اساں یکے حرام دے سے۔ ہنیں کوئی مولوی دا باغی بݨا، اے وی سارے ساݙے بھرا بݨے۔ ساݙے بھرا، یکے حرام دے۔ ہݨ منجھ تے ساہن دا گلہ ہے۔ جیڑھا انگریز انگریزی ماسٹر پڑھیندے، انگریز پڑھیندے، تہاکوں کافر دا قانون، تعلیم، تہذیب، چھٹی، وردی، چکلا، سود، ننگی فلم، ہر عورت بے پرد، بے حیا، اونکوں اساں کیا آہدوں؟ ماسٹر صاحب۔ جیڑھا آہدے کاکا بغیر نکاح دے حرام دا ہے۔ ڄمے تے آ مول صاحب اذان پڑھیں۔ سبحان اللہ۔ پڑھویندے ہو ساری بات کہانی؟ جی ہاں، پڑھویندے۔ پڑھویندے نے، پڑھویندے نے۔ جی ہاں۔ دہشت گرد، کیا پتہ سݙے تو نہیں سݙے۔ کانے تے اذان ݙیویں۔ وݙا تھی ڳئے، او قبلہ اینکوں کلمہ پڑھاؤ۔ جی۔ قرآن پڑھاؤ، دین سکھاؤ، جی۔ ماں پیو دا ادب سکھاؤ، کیا بات۔ نماز سکھاؤ۔ اے مولوی کیڑھے کم ݙیندے؟ جی۔ کیا کم ہے؟ سبحان اللہ۔ بے شک۔ ماسٹر کیا کرݨا؟ ہائے ہائے۔ کھڑے تڑے مترویندا کانا۔ مترویندا۔ مولوی کیا آہدے؟ ٻہہ دے۔ ٻہہ دے۔ جی۔ اے نبی دی سنت، اے بہشتی ہے۔ بے شک۔ ہݨ بش والے کوں ماسٹر صاحب تے نبی والے کوں دہشت گرد۔ قربان ساݙی عقل دی۔ بھئی کتھاں اساں ونڄ پئے سے۔ یہودی ساکوں کتھاں گھن ڳئے۔ یہودی کتھے رہ؟ اے جیڑھی مثال تہاکوں پہلے ݙیندا پیا ہم، جو رب ساݙے واسطے ہر شے بݨائی ہے، بݨائی ہے، اتھاں وی۔ تصویر۔ اتھاں تصویر ہے، اتھاں اصل ہے۔ اصل۔ بے شک۔ تساں تصویر دے ساری زندگی کھڑے رہے ہو تے اصل توں محروم تھی وے۔ اللہ۔ ایں واسطے انہاں نامرادیں کیا کیتے؟ ہݨ وطن اصلی ساݙا کیا ہے؟ او جتھوں آئے سے، ایمان نال آکھ۔ جی ہاں۔ بے شک، بے شک۔ بھئی جتھوں آئے، اتھاں ہاسے پہلے؟ نہیں۔ کوئی نہ۔ اے وطن ہا؟ نہیں۔ ہݨ اتھاں بݨایا ڳئے تے ساکوں بھیڄا ڳئے۔ ہݨ وطن اصلی او ہے جتھوں عالم امر ارواح وچوں توں آئیں، جتھاں روحاں پیدا تھن، وطن تیݙا او ہے۔ ہݨ کیا ہے؟ پاکستان زندہ باد، دل دل پاکستان۔ ہݨ رب نے فرمائے، اجعل اللہ لرجل من قلبین فی جوفہ۔ انسانا، میں تیرا دل ہک بݨائے، میں وی ہک تے دل وی ہک۔ ہک۔ ہݨ جے ݙوجھے دی محبت میکوں گوارا ہووے تاں تیݙے دل ݙو بݨاواں، میں دے ہک بݨائے۔ ہائے، ہائے، ہائے۔ تے توں آہدی دل دل پاکستان، جیں کوں میں بݨائے او دل ہے تے میں۔ ہائے، ہائے۔ میݙی نہ نماز ہے، نہ روزہ ہے، نہ ذکر ہے، نہ اذکار ہے، میݙا ناں روڑیں سٹی کھڑی سارا۔ استغفر اللہ۔ سوچݨ دیاں ڳالھیں ہن یار۔ بے شک، بے شک۔ احساس پیدا تھی ونڄے ساݙے اندر۔ بے شک۔ تے ایمان آ ویسی۔ بے شک، بے شک۔ ایمان آ ویسی، جان ہر شے آ ویسی۔ جی ہاں۔ بے شک۔ ہݨ اساں ایں جہان دے پاڳل تھئے پئے سے۔ او آہدے، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے۔ ہائے، ہائے، ہائے۔ سکندر جب گیا دنیا سے دونوں ہاتھ خالی تھے۔ خالی۔ دنیا دا بادشاہ ہا، سکندر کیا ہا؟ دنیا دا بادشاہ۔ تے جݙاں ڳئے؟ ہتھ خالی۔ اچھا، تے تیݙے ہتھ بھرے ویسن؟ اوئے ہوئے۔ کئی شے کائنی، سارا کوڑ ہے۔ کوڑ ہے، اللہ۔ اتھائیں ہر اے انگریز، یہودی، کافر نے تیکوں بݨائے۔ دل، دل پاکستان۔ نہ، دل خدا۔ دل خدا۔ دل خدا دے سوا کسی دا نہیں۔ کہیں دا نہیں۔ ہݨ جیڑھا اے نعرہ مریندن، چٹا کفر ہے۔ کیونکہ دل خدا دے سوا کسی دا۔ ڄٹ لوک آہدے ہن، دل یار دو، ہتھ کار دو۔ سبحان اللہ۔ ایویں آہدے ہن کانا؟ بے شک، بے شک۔ ہݨ سب کہیں بلا تھی ڳئے۔ دل، دل پاکستان۔ اے پاک بݨی ٻیٹھی اینکوں۔ پاک خدا ہے، رسول ہے، قرآن ہے، حدیث ہے، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، حلال رزق ہے، پاک ہی ہے نا۔ بے شک، بے شک۔ اچھا، کافر کول پاکی دا کوئی ہے تصور؟ کوئی نہ۔ پاک ہووے تاں سوئر کھاوے ہا۔ اوئے ہوئے۔ ماء کوں ورتاوے ہا۔ اوئے ہوئے۔ بت پوجے ہا۔ پاکی دا لفظ کتھاں ہے؟ تیݙے کول ہے۔ بے شک۔ تیݙا قرآن پاک ہے نا؟ بے شک، بے شک۔ تیݙا خدا پاک ہے؟ اوندا بت پاک ہے؟ کوئی نہ۔ نہیں، کوئی نہ۔ کوئی نہ۔ پاکی دا لفظ تاں تیݙے کول ہے۔ بے شک۔ ہݨ تیݙا ملک انہیں پاک ناں تیکوں رکھ ݙتے۔ قرآن ہی پاک ہے تے تیݙا ملک وی ول پاک ہے۔ تے ہݨ پاک نال پاک نہیں ملدا۔ توں کہیں دفتر اچ قرآن چا آکھ، ایندا فیصلہ کر۔ او کیا کریسن؟ او آہدن ہتھ کٹݨا ظلم ہے، گولیاں مارݨیاں۔ ہݨ چوے ویندن نا بندے۔ بالکل ہی نہیں۔ ݙیدھے تے ٻیٹھو۔ جی۔ پاک نال پاک جڑدے۔ قرآن ہی پاک ہے، ملک تیݙا پاک ہے، کٹھے کیوں نہیں تھیندے؟ کٹھے کیوں نہیں تھیندے؟ یہودی چکر چلا ڳئے۔ اے پاک توں سݙیندا ٻیٹھیں زمین، توں ودھ ہیں، زمین ودھ ہے؟ ہائے ہائے۔ سوال تاں ݙسو یار، الاؤ تاں سہی۔ انسان ودھ۔ انسان ودھ ہے۔ کوئی ݙوڑھے تے ہی والا سوڑ والا ملا ہووے تاں ولا تے سارے پھڑکدے۔ ہائے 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 ہائے۔ موسیقی روح کی غذا ہے، جی ہک بندہ پیا آکھے۔ میں کہ ول کنجری دے کنجر تیݙا پیو تے ماء ہے، موسیقی دے کڈھی کھڑن اوہے۔ ہݨ قبلہ، اساں اپݨی ڳالھ کوں لپٹیندے اندوں، سمیٹیندے اندوں۔ سبحان اللہ۔ اپݨا تجزیہ کروں بھئی اساں کیا ہیسے تے خدا نے ساکوں کیا بݨایا؟ اشرف۔ اشرف۔ بے شک۔ تے اساں جانوراں کنوں ودھ ہیسے۔ جانوراں کولوں ودھ۔ کیوں؟ رب فرما ݙتے، ٻوڑا، گنگا، اندھا جیڑھا عقل نہیں رکھدا ہے، جانوراں کنوں ودھ ہے۔ بے شک۔ سݨدے تے سمجھدا نہیں، منیندا نہیں، چلدا نہیں۔ بے شک۔ ہݨ توں ساری رات آکھیں چینی مٹھی، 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 مٹھی۔ تے چاہ وچ نہ پاویں چمچی، تیݙی چاہ مٹھی تھیسی؟ نہیں۔ توں ساری رات کلمہ پڑھ، نہ نماز، نہ روزہ، نہ حلال، نہ حرام، نیکی بدی، کوئی شے کائنی۔ تیݙا کیویں عمل تیݙے کول نیک عمل؟ کوئی فائدہ کائنی۔ لکھ مݨ چینی ٻیٹھا رکھی ٻیٹھا رہے، ہک چمچی چاہ۔ ہݨ علم دین ہے سارا نظام۔ اے عمل کریسیں تے چاہ مٹھی پیسیں، نماز پڑھسیں تے دوزخ کنوں بچسیں۔ بچسیں۔ قبر دے عذاب کنوں بچسیں۔ تے توں چھڑا کلمہ ٻیٹھا پڑھیں۔ بھلا بچ ویسیں؟ نہیں۔ کلمہ پڑھ تے نہ سٹ چینی چاہ وچ، مٹھی تھیسی؟ نہیں۔ تے کلمہ پڑھ تے نہ نماز نہ روزہ، جیویں آہدن میاں اے نماز روزہ چھوڑ تے خدا دا تھیا ودے۔ اڄ کل اساں مسلمان اوہے تھئے۔ اپݨے مقام کوں انسانا سنڄاݨ، فرشتیں کنوں ودھ بݨائے تیکوں۔ بے شک۔ ولا آکھیس جانوریں توں ودھ۔ جیلے بندہ پھٹ ڳیا ولا جانوریں کنوں ودھ۔ ہݨ جانوریں کنوں ودھ دا مطلب ݙیکھ۔ میں ہک زمیندار ہے، ہوندے دیرے تے ٻیٹھاں۔ اوندا کتا پلنگ تے ٻیٹھے۔ نوکر پکھا جھلیندا، اے ڳالھ ٻہوں پراݨی ہے، 60 سال دی ہوسی۔ بجلی کائنا ہئی دیہاتیں دے وچ۔ پکھا ٻیٹھا جھلیندے، چوری مکھݨ ٻیٹھا کھویندے، کتا پلنگ تے ٻیٹھے۔ او سردار ہے اوں علاقے دا، اوندے نال ایویں سلام دعا تھی ہے۔ میں آکھیا، سردار صاحبا، اے منظر جیڑھا چلدا پئے، ہینکوں ݙٹھی سوچی؟ اوں آکھیا، کیا؟ میں آکھیا، شریف آدمی آ، انسان اشرف المخلوقات ہے، ساری مخلوق توں ودھ ہے۔ بے شک، بے شک، بے شک۔ کتا، ایندی لال آ ونڄے گھر اچ رحمت دا فرشتہ نہیں۔ نہیں۔ ہݨ اشرف پکھا ہی جھلیندا ٻیٹھے، چوری کھویندا ٻیٹھے، اے پلنگ دے ہوندے کٹھے ٻیٹھے۔ اے تے حرام تے ایندے نال اے کیویں آ؟ انسان اوندی خدمت کیویں ٻیٹھا کریندے، اے تاں ودھ ہے کنوں۔ ہاں۔ میں آکھیا، مرے ہݨ اے ݙیکھ، اے کیوں؟ ایندے ڳل اچ ݙیکھ پٹا ہئی۔ پٹا ہئی۔ زنجیر ہئی، اے ٻدھا پئے۔ ٻدھا۔ ٹھیک ہے؟ آکھے، ہاں۔ تے میں آکھیا، تہوں اتھاں ٻیٹھی۔ ہاں۔ اے سئیں دا پٹا ڳل اچ زنجیر۔ نہ ہوندا۔ تے اساں دا اپݨے مالک دا پٹا کڈھ سٹے، تعلیم، قانون، تہذیب، ساری انگریز دی ہے۔ ہاں۔ کافر دی ہے۔ بے شک، بے شک۔ تے پٹا کڈھے سے تے ذلیل کیویں سے؟ ذلیل تھیندے۔ ایمان نال آکھو، کوئی شے ساݙی بچی ہے؟ کائی شے نہیں۔ کائی شے نہیں۔ اوں اساں ڈھیٹھ بݨ ونڄوں، ٻی ڳالھ ہے، بچی کئی شے۔ بچی کئی شے۔ بے شک، بے شک۔ ہݨ میں آکھے ݙیکھ کتا اے مقام پاتی ٻیٹھے، قید قبول کیتی ٻیٹھے تیݙی۔ ہاں۔ تے توں جیلے اپݨے مالک دا پٹا کڈھی ٻیٹھی، قید کڈھی ٻیٹھی، تیݙا حال کیا ہے؟ ہاں۔ تیکوں اڳلے چاہندن، ایسی شہید کر تے ولے آندن۔ ایویں ہے انسان دی قدر۔ ݙو جہان رب دے نزدیک گھٹ ہے، ہک جان۔ ہݨ جیلے جان کوں مریندن، ایمان نال آکھ، کویلی دا جا احساس ہے؟ ایویں، ایویں۔ تیݙا ہے؟ کوئی نہ۔ تیݙی سوچ کائنی، جو تھی ڳئے، بس ٹھیک ہے، تھیندا پئے۔ اللہ۔ ول مرغی بھنی آئی ہے، او گندگی کھاوݨ پئے ڳئی۔ میں آکھیا، ݙیکھ میاں، ہݨ اے حلال ہے، اینکوں توں کھوسیں، ولی کھوسن، نبی کھوسن۔ اے ہݨ کھڑی ہے چھٹی دے ڳل اچ پٹا زنجیر کائنی، مالک دی قید کائنی، اے کیا کھڑی کھاندی ہے؟ گندگی۔ ایویں ساݙا یار سکولی ہئی، حرام، رشوت، سود، ٹیکس، جو مݙی ہے حرام پیتی ویندے۔ ایں نامراد کوں حلال نصیب، سوار کوں ہے۔ سوار کوں، سوار جیڑھا ہے حرام ہے، بے غیرت۔ اے کیا کھاندے؟ شکر کھنڈی، گاجر، کماند، مونگی، ڳنا، مونگیری، اے مونگ پھلی۔ جی ہاں۔ ایندی غذا حلال ہے۔ سوار دی غذا مڑی حرام کائنی۔ جی ہاں۔ تے ساݙے یار سکولی دی کوئی حلال کائنی۔ کوئی حلال کائنی۔ ایمان نال آکھ۔ رشوت حلال ہے؟ کائنی۔ کھاندے کائنا؟ کافر دا قانون حلال ہے؟ حرام ہے۔ ہݨ ہک بندہ 40,000 گھن دے تے او آکھن، ہاں، تنخواہ آئی، پیو کوں کٹ۔ کٹ۔ تے ہݨ اوترا او کم کوں نہ ݙیکھے تے تنخواہ کوں ݙیکھے۔ او ݙس، بے ایمان ہے یا ایماندار ہے؟ بے ایمان ہے۔ او کم تے پیو کوں کٹݨ دا ہے۔ بے شک۔ او آکھیا، ہاں، پیو دی خدمت کر، 40,000 ہی، اے تے ہئی سوہݨی ڳالھ۔ بے شک۔ او آہدے پیو کھلے مارے، آہدے آن کاکا 40 دے ملدے۔ 40 دے ملدے۔ ہݨ ایکوں کیا آکھسن؟ سیاݨا ہے، پڑھیا لکھیا ہے، شعور والا ہے۔ پاگل۔ پاگل آکھسن نا۔ بے شک، بے شک۔ ہݨ ایمان نال آکھ، سکول دے اندر جیڑھی مخلوق ہے، انہیں دی غذا کیڑھی پاک ہے؟ سود بینک چلدا پئے، ماں نال زنا پاک ہے؟ رشوت لعنت ہے، پاک ہے؟ ٹیکس، سود، اے ٹیکس والا محکمہ، اے بایزید بسطامی علیہ رحمت فرمائے کہ جیڑھا گݙا ہے، اے ہینگ دے، اے کیا آہدے؟ اے ٹیکس والے محکمے کوں لعنت کریندے۔ اللہ۔ ہݨ ݙس، جتھاں گݙا لعنت کرے، اتھاں کوئی گنجائش رہ ڳئی؟ کوئی گنجائش۔ تے او افسر بݨیا ٻیٹھے، ٹیکس چلیندا ٻیٹھے، گھندا ٻیٹھے۔ او پھوکیا ٻیٹھے گݙا۔ گݙا لعنت کرے، آہدا میں افسر ہوں۔ کیا ایندے وچ ایمان، عقل آکھسیں ہے جینکوں گݙا لعنت؟ او تے فرشتے اوندے کیتے رحمت دے ایہو کریندن، اینکوں گݙا لعنت کھڑا کر۔ ہݨ گݙا جیہاں بے وقوف جانور کائنی۔ تے اوہو جیڑھا لعنت کریندے، ہݨ ݙس اے کہیں بلا ہوسی۔ ہݨ کوئی ساݙی غذا حلال کائنی۔ کیوں؟ محنت مشقت کائنی۔ اس حد تک پہنچ ڳئے سے کہ لوݨ وی ساکوں کٹیا ہویا ملے۔ ہائے ہائے، ایویں ڳالھ۔ ہر مشقت توں کریندا ہاویں۔ ایویں بے شک۔ تے حلال ہی کھاندا ہاویں۔ بے شک، بے شک۔ ہݨ اساں ڳئے سے، اے جیڑھی شوگر مل آہدو، ساݙے نال آ لڳی ہے، تہاݙے نال پتہ نہیں ہے یا کائنا۔ ساݙے نال لڳی ہے۔ چونا آ ڳئے، تیزاب آ ڳئے، کھاد آ ڳئی ہے، ایویں مڄے سارے کیمیکل ہے، فلانی شے، فلانی، فلانی آندی ہے۔ بھئی اے کیا بݨدے؟ آکھے چینی بݨدی۔ ایندا ناں کیا رکھے نے؟ شوگر مل۔ ناں کیا ہے؟ شوگر مل۔ شوگر مل۔ جی۔ تے شوگر دا علاج ودا تھیندے، مل لوائی ٻیٹھے تے شوگر دا علاج ودا تھیندے۔ ہاں۔ تے ہے کیا کہ سیاݨا تے ترقی والا ہے۔ ہاں۔ کھندا، چونا، تیزاب، کیمیکل حرام، اس حد تک کہ آہدے پن بھئی سور دی چربی وی ہیں چینی اچ دٻی پئی۔ اللہ اکبر۔ ݙس، تیݙے اندر خدا دا نور ایمان۔ قرآن پیا فرمیندے، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دا صحابی ہے۔ سبحان اللہ۔ بے شک۔ ایہو چاچا ہے۔ کیا ہے؟ چاچا۔ چاچا۔ اوندے بارے آیت اتری ہے۔ مولوی تاں نہیں ݙسیندا نا۔ نہیں ݙسیندا۔ ݙسے تے ول ویندے ڈھڈ۔ جی ہاں۔ او جیلے آپ کفر دی حالت وچ ہن، سید الشہداء ہن، تمام شہیداں دا سردار ہے۔ سبحان اللہ۔ پہلی شہادت انہاں دی۔ آپ جیلے کفر دی حالت وچ ہن، قرآن اترے۔ جیلے ایمان اسلام دی دعوت آئی ہے تے آپ ایمان تے آئن، اوں ویلے رب دا قرآن اترے۔ سبحان اللہ۔ جیلے کلمہ پڑھے نے، ایمان آندے نے، قرآن اترے۔ سبحان اللہ۔ قرآن کیا آکھے؟ فرمائے، أومن كان ميتا، کیا مردہ تھا؟ فأحييناه، اساں اینکوں زندگی ݙتی ہے۔ سبحان اللہ۔ جیلے آپ نے کلمہ پڑھن، جیلے کفر ہا، نبی دا چاچا کیا پیا سݙیندا؟ میتا، میتا آہدن مردہ۔ تے موئے پئے ہوندن جانور، چھری نہیں وے پھریندے۔ ہائے ہائے۔ میتا۔ جیلے آپ کلمہ پڑھے نے، ولا رب دے قرآن کنوں سݨ، پہلے پیا آہدے مردہ، ولا پیا آہدے فأحييناه۔ ہݨ کلمہ پڑھے، ہݨ زندہ تھی ڳئے۔ سبحان اللہ۔ ہݨ زندہ تھی ڳئے۔ وجعلنا له نورا يمشي به في الناس۔ اے لوگیں واسطے، ایہو، اوندے واسطے ہک اساں نور کر ݙتے۔ سبحان اللہ۔ ایمان جیڑھا ہے رب دا نور ہے۔ نور ہے۔ ایویں ہݨ اے بلب ٻلیا کھڑے، تیکوں ہر شے نظردی کھڑی ہے کانا؟ جی ہاں۔ بے شک۔ اچھا، اندھے کوں گھن آویں تے نظرسی؟ کائنا۔ کیوں؟ بلب تاں اوہو ہے۔ ہاں۔ اندھے کوں ایویں غیر مومن اندھا ہوندے، منافق اندھا ہوندے، کافر اندھا ہوندے، بے ایمان، حرام خور، اے اندھا ہوندے۔ ہݨ نور دی مثال پئی ݙیندی بھئی اساں اوندے واسطے نور کر ݙتے، او لوگیں وچ چلدے۔ سبحان اللہ۔ ہݨ بلب ٻلیندی موبائل دا، ایہہ جیڑھا بلب ہے، تیکوں ہر شے ݙکھا ݙیندے۔ ݙکھا ݙیندے۔ ایہہ انگریز دا بݨیا ہے بلب ہے، ہر شے تیکوں ݙکھا ݙیندے۔ ہائے ہائے۔ تے رب دا نور تے کوئی شے نہیں ݙکھیندا جیڑھا۔ ہائے ہائے۔ بہت۔ وجعلنا له نورا۔ سبحان اللہ۔ جے تیݙے دل اچ اے ݙیوا نور والا ٻل پووے ہا، تے ساݙی دھی بھیݨ چودیواری تے برقعے اچ ہووے۔ بے شک، سبحان اللہ، بے شک۔ سبحان اللہ۔ تیݙے کول ایمان، حلال حرام دی تمیز، ماء پیو دا ادب، ایمان والا ہر شے آ ونڄے کانا۔ بے شک۔ پچھلے ساݙے جیڑھے مسلمان انہیں چ ہر شے ہئی کانا۔ بے شک، ہئی پئی۔ ہاں، بے پردہ ہن۔ ہݨ بے پردہ کوں قرآن تاں ملاں تے نال دھوکے کیتی ٻیٹھے ظالم۔ بے پردہ کوں قرآن کیا پیا آہدے؟ ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ۔ سبحان اللہ۔ کیا کہ پہلے آیت بھئی اپݨے اور یو کرو، حکم کرو عورتیں کوں پردے دا۔ بے پردی پراݨی جاہلیت ہے، یعنی ہک ابو جہل، سارے جاہلیں دا پیو۔ ٻیا ہے بے پردہ، اونکوں رب پیا فرمیندے پراݨی جاہلیت، یعنی اتھاں ابو جہل ہی کھڑ ڳئے بے پردہ توں۔ ابو جہل دا کم نہیں بے پردہ لوگیں نال، جیڑھے اپݨی دھی بھیݨ دے پردہ نہیں کریندے، اے جاہلیت الاولیٰ، پہلی جہالت ہے۔ ہݨ ساݙے کول ایمان نال آکھو، پردہ ہے؟ کائنا، ختم۔ کافر دا پردہ ہے؟ کائنا۔ ساݙا؟ کائنی۔ کافر کول نماز ہے؟ کائنا۔ ساݙے کول؟ کائنی۔ کافر کول حیا ہے؟ کائنا۔ ساݙے کول؟ مݙی تاں ساری ہک ہے، اساں مومن و مسلمان۔ ہݨ کافر اپݨا قانون چلائے، او بݨائے، او چلیندے، او کیا ہے؟ کافر۔ کافر۔ اوہو قانون توں چلیندی، توں آہدی میں مومن ہاں۔ تیݙا پتر چلیندے، نہیں چلیندا؟ چلیندے، چلیندے۔ بھلا توں آہدی میں مومن ہاں۔ عجیب مومن ہی بھی ہے جیڑھا اندھا مومن۔ مومن تے ہوندے اکھیاں والا، رب ݙسیندے، نور والا ہے۔ میں ایندے نور پیدا کر ݙتے۔ اے انگریز دی بیٹری تے کو ہر شے دی، میرا نور ہی ہے جاں اندھارا ہے۔ ہائے ہائے۔ اوئے ہوئے، اللہ۔ نور جے تیݙے دل اچ آ ونڄے ہا۔ تے کاکا سور ہی بے غیرت تے ساݙے اچ بے غیرتی دی حد ہے۔ نور خدا دا آوے ہا تے ساݙے دل اچ ہر شے آ ونڄے ہا اسلام دی۔ ہݨ تے کھڑے کفر نچدا، تعلیم، قانون، تہذیب، تاریخ، چھٹی، وردی، کلومیٹر، کلوگرام، ڈیسی میٹر، سینٹی میٹر، کم پیو ٹر، کم تھوڑا پیو دا ڳٹا ٹر۔ او خدا دا بندہ بچائی چا۔ ایں واسطے میرا لالا، اے ڳالھیں تے ہن کھوریاں، جیویں ویندو ڈاکٹر کول، سئیں رسولی اے، کینسر اے، سئیں کٹیندوں ہتھ، کٹوائی پیا ہوویں۔ جی ہاں، وہی میں۔ ہیں؟ بالکل۔ عضو قیمتی ہے کا نا؟ قیمتی ہے۔ لیکن جیلے جان ویندی ہے ولا آہدے ہیں کوں کٹ۔ ایویں، ایویں۔ تے جیلے ایمان ویندے ولا اوئے ہوئے۔ مݙی چٹ۔ اوئے۔ ایں واسطے میں سارا تہاکوں اے نظام ݙسے ایمان آلا۔ بے شک۔ کہ نبی سئیں قبلہ عالم دی ہستی تے سݨیا ہوسے، خواجہ نور محمد بے شک۔ مہاروی۔ بے شک۔ سݨی کھڑو۔ بے شک، بے شک، سݨیا۔ مرید دے خواجہ صاحب نا۔ جی ہاں، بے شک۔ ٻیٹھے ہن تے بے ہوش۔ مرید نے عرض کیتی، خلیفہ ہیں سئیں کیا تھی ڳئے؟ رو رو دے۔ 12ویں لڳی ہے، بھائی، او 13ویں لڳی ہے۔ آپ فرمائے نے، یار، 12ویں مک ڳئی ہے، 13ویں لڳ ڳئی ہے۔ قبلہ عالم لقب ہے، تمام جہان دا قبلہ۔ ہائے ہائے ہائے، بے شک۔ 13ویں لڳ ڳئی ہے، اڄ کنوں بعد کہیں ایمان آلا، کہیں قسمت آلا مرسی، ہزاراں لوک مردے پن، ایمان آلا ہک ادھ ہے۔ ہوئے ہوئے۔ کیندی نگاہ ہے؟ قبلہ عالم دی۔ قبلہ عالم دی، ہوئے ہوئے۔ تیݙے ساݙے نال تاں مولوی دھوکا کیتی کھڑے۔ آہدے جیویں کر توں ایمان آلا ہیں۔ ہاں۔ بھئی جیویں کافر کرے توں اوویں کریں، توں وی مومن، او وی مومن۔ نہیں۔ کفر ایمان کٹھا کیویں تھیندے؟ بے شک۔ جیلے اکٹھا تھیندے، منجھ تے گݙا دا کھیر ہک برتن ݙوہیں، تے توں آکھیں میݙا پاک ہے۔ ہاں۔ اے تھی سڳدے؟ کوئی نہ، کوئی نہ۔ ہݨ سارا نظام کفر دا اپنا تے اساں توں اساں مسلمان سے۔ ہائے۔ پچھے اقبال دی روح ٻول پئی، او آہدے، وے دل ہے مسلمان تیرا نہ میرا۔ ہائے۔ او آہدن چشتی کافر، او میں کہ مریں وݙے سݙی ویندن۔ ہاں۔ قبلہ عالم ہی پیا آہدے، اقبال ہی پیا آہدے۔ اللہ اکبر۔ دل ہے مسلمان تیرا نہ میرا، تو بھی نمازی میں بھی نمازی۔ او تاں نمازی تھݙے چئی ویندے۔ ہوئے ہوئے۔ تو بھی نمازی میں بھی نمازی۔ میں جانتا ہوں انجام اس کا، جس معرکے میں ملاں ہو غازی۔ اللہ اکبر۔ ملاں ہو غازی۔ ملاں اڳوں جہاد، مجاہد بݨ کھڑے۔ ہاں۔ آکھیا او بھڄ آؤ۔ اے خواجہ صاحب دا تروپا تیݙے دے علاقے دا ہے۔ بے شک۔ خواجہ صاحب فرمائے، ملاں نہیں کہیں کار دے۔ بے شک۔ شیوے نہ ڄاݨن یار دے۔ بے شک، سبحان اللہ۔ واقف نہیں بھید اسرار دے۔ ہاں۔ رب دے رموز رازیں دے واقف ملاں نہیں ہو سڳدا۔ ہاں۔ ملاں نہیں ہو سڳدا۔ ڈھڈ بھر تے بھونکاں مار دے، ونڄ کنڈ دے بھرݨے تھے دݨی۔ اے جیلے ملاں ڈھاسا پچھوں دے، اڳوں دے بندہ ڈھاوے تاں اے بچ ویندے۔ جیڑھا پچھوں دے ڈھاوے، ہاں، کیویں بچے؟ کیویں بچے؟ خواجہ صاحب آہدے، جیڑھا ملاں ہوسیا، او ڈھاسیا کنڈ بھرݨے۔ ہݨ جیڑھا ملاں اٹھے، ایمان آلا کامیاب تھے؟ کوئی نہ، کوئی نہیں۔ وے اے ݙسو، چیڑیاں لالیاں اتوں آئے کھڑن، ملاں تلوں ہے۔ ہاں۔ ہݨ بادشاہی دے کون آئے کھڑن؟ عورتاں۔ ملاں تلے، تلوں ہے۔ تلوں ہے۔ تے خواجے نہیں آکھیا کنڈ بھرݨے؟ ایویں، ایویں، بے شک۔ جے مجاہد ہویا، ہائے ہائے۔ تے اے کیوں؟ عورت دے ہر حال تلے ہے۔ تلے۔ تے اتوں کیوں آئی ہے؟ ہاں۔ اے ملاں ہے۔ اے ماسٹر ہے۔ ماسٹر ہے۔ اے ݙوہیں رلین تے تیݙی ساݙی منڈھی کڈھیے نے۔ نبی سوہݨا فرمیندا پئے، جیرھے گھر دی عورت وݙی، او گھر تباہ۔ ہاں۔ جیرھے ملک دی وݙی عورت، او ملک تباہ۔ ہݨ تہاݙا ملک پورا تباہ تھیا لاتے، ساݙا علاقہ انڈیا دے بارڈر توں میں ٹریاں اتھوں۔ جی ہاں، ایویں، ایویں، بالکل۔ اے تئیں، جی، اے تیݙے کول آیا ٻیٹھاں۔ جی۔ اے علاقہ یکا تباہی، فلڈ، ہزاراں لاشاں لڑھ ڳئن۔ ایویں، ایویں، بے شک، بے شک۔ حکومت نے چا چا تے سٹن، کڈھیا کہیں نہیں۔ کڈھیا کہیں نہیں، ہاں، ہاں۔ لڑھ ڳئن ہزاراں لاشاں۔ ہݨ کماندیں وچوں ویندوں کتے کھاندے کھڑن۔ ہائے، ہائے، ہائے۔ بزرگ آہدے ہن، وے تہاݙیاں لاشاں کتے کھاوسن، تساں رب دا ناں نالیاں اچ رولے۔ ہائے، ہائے۔ ملاں، پیر، حکام، سارے تہاݙیاں لاشاں کتے، ہݨ کتے کھاندے۔ ہائے، ہائے، ہائے۔ ݙس وے جا تے انسان آ، توں جنازے پڑھیندے ہن ایمان نال، کیݙی عزت نال۔ سو سو تیݙے اتوں چادر سٹیندے ہاسے۔ اڄ کماند اچ کتے کھڑے کھاندن۔ ہائے، ہائے، ہائے۔ کیا او ساݙی طرح انسان نہ؟ بے شک انسان ہے۔ ہیں؟ ساکوں سوچ نہیں آوݨی چاہیدی یار، ہنیں نال کیا تھئے؟ اساں تے ہنیں کولوں ودھیک ایسے ودھے ٻیٹھوں۔ ودھے ٻیٹھے ہیں۔ ساݙا حال کیا پتہ کیا بݨدے۔ کیا بݨدے۔ اے ایں واسطے اے ہݨ کوئی رعایت کانوے۔ نبی سئیں فرمایا، حدیث پاک ہے، پنج عذاب تہاݙے اتے اوسن، تسبیح جیویں ترٹدی ہے تے مڑکے تے مڑکا ڈھاندے، ایویں اوسن، وقفہ کانا ݙیسن۔ زلزلہ اوسی، تہاݙیاں شکلاں باندریں سوریں آلیاں تھی ویسن، بھا دی آندھی اوسی، زمین اچ دھنسائے ویسو، فلڈ، عذاب، اے سارے اے آئے لاتھے نے، شروع تھی ڳئے نے۔ بعد اچ کجھ نہیں بݨنا۔ جاڳو تے ہݨ جاڳو۔ بے شک، بے شک۔ رب دا عذاب سر تے ترٹ ڳئے۔ جی ہاں۔ ہݨ غفلت وچ جیڑھی، ہݨ بچسوں کانا۔ اللہ اکبر، اللہ۔ ہݨ ہر طرح نال جاڳو، اپݨے مدرسے، دین، قرآن، ایمان، ایں پاسے زور لو، ایں پاسے آؤ۔ اے ہݨ مدرسہ بݨیا کھڑے، جتھاں طالب آندے، جبریل جیہاں رسول فرشتہ طالب دے پر وچھیندے پیریں تلے۔ ہائے ہائے۔ ہک مدرسے دی شامت میں تہاکوں ݙسینداں، لا علمی جہالت، جیڑھا او ابو جہل کنوں پہلا جاہل آکھیا ڳئے۔ ہائے۔ انسان اپݨی عورت شادی تھیندی ہے، انسان کریندے صحبت، اے قرآن پاک اچ ہی واقعہ آیا کھڑے کہ اتھاں اے کہ مرد نے عورت کو چھوا۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ اتھاں اساں ٻیٹھے آہدوں صحبت۔ جی۔ اے قرآن اچ لفظ آئے، او آہدن سئیں مولوی او پٹ پوی، جیڑھے قرآن اچ آئے کھڑے اونکوں بیان نہ کرو۔ ہائے ہائے، بہت۔ ہݨ صحبت، جیلے او صحبت کریندے، جمع تھیندے، شیطان آ ویندے۔ ہائے۔ شیطان آہدے آہدے ٻہہ ویندے۔ جیویں او اندام نہانی دے اندر اے داخل کریندے اپݨا آلہ تنا، ایویں شیطان کر ݙیندے۔ ہݨ ایندے وچ اوندی جیویں انزال تھیندے، ایویں شیطان دا تھیندے۔ تے تساں لوک آہدو شیطان و شیطان۔ او بج شیطان دا وچ مل ویندے۔ ہاں۔ ولا او رحمان دا کیویں رہے جیندا بج ہی شیطان دا ہے؟ اے ہے علم دے مدرسے دی نہ ہووݨ دی شامت۔ ہاں۔ دعا نہیں پڑھدا، کیوں شیطان شامل تھیندے؟ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا۔ اعوذ باللہ، بسم اللہ، اے دعا پڑھے تے ولا تے بچ ویسی، ورنہ او شیطان دا نطفہ ہے۔ ہائے ہائے، اللہ۔ ہݨ ݙس مدرسہ، دین، علم چھوڑݨ دی شامت ساݙے اتے کیا پئی؟ اللہ اکبر، اللہ۔ اساں آہدوں اساں نماز نہیں سے پڑھدے، او بزرگ انہاں کہ وے اوترا، تیکوں توں نماز دے ݙا دا کائنی، تیکوں رب نہیں آوݨا۔ تیکوں رب سݙیا، تیݙی جرات ہے؟ ہائے۔ تھاندار سݙے تے کھڑسیں؟ تے جیڑھا ساری کائنات دا حاکم ہے، او اوترا تیکوں اپݨے گھر اچ آوݨ نہیں ݙیندا۔ جیویں ساݙا بریلوی کھڑا مسیت تے ہتھ رکھی، میں آکھیا، واہ مولا، اے وقت ݙکھاوݨا ہا مسیت دے۔ میں مسیت، نہ توں میݙے راہ، نہ میں تیݙے راہ۔ میں اونکوں سݙے، وے اوترا، اے تے اکھیندے مشکی نانگ کوں بھئی مشکی نانگ آ، نہ توں میݙے راہ، تے نہ او ٹالا ݙے ویندے۔ جی۔ ݙے ویندے۔ ایویں، ایویں، بے شک۔ تے سکولی کول ونڄ پھسے، او ٹالا ݙیندے۔ او تاں ودھا ݙیندے۔ معافی منگے نا توں جرمانہ ودھ۔ ودھا ݙیندے۔ اے میرا لالا، چند ڳالھیں دی گفتگو ہے تہاکوں۔ اے تہاݙے فکر افکار انہیں دی جڳاوݨ دی خاطر۔ بے شک۔ اے تہاکوں چند ڳالھیں کیتن۔ باقی رب دا قرآن فرمیندا پئے، جیلے انہیں دے اڳوں قرآن حق بیان کریسو، انہیں دی شرارت وی ابھرسی تے کفر وی ابھرسی۔ ہائے ہائے۔ کون ہوسن؟ جیڑھے منافق ہوسن۔ ہائے۔ جیڑھے مومن ہوسن تاں مر ویسن پچھلی توبہ، مولا اساں کیا کر ٻیٹھوں، اساں کیڑھی دنیا اچ کیا ہاسے۔ ہائے۔ یار ساݙے اڳوں کیا حقیقت چھپی پئی، کیا کھولی ہے۔ سبحان اللہ۔ او تاں روسن اپݨے گناہیں کوں، تے جیڑھے او ٻئے ہوسن او لڑسن۔ ہائے۔ حق نال پچھے ایہو کجھ ہے، جے حق ݙسو تے بندے دا نفس ہے جیڑھا شرارت کرے۔ اے نہیں چاہندا بھئی حق بندہ سݨے، منے، چلے۔ اے ݙیہدے میکوں تݨوائی او جیڑھی مرضی آوے۔ ملاں دے اتھائیں مویا کھڑے ہیں ڈھڈ دے، پیر دے اتھائیں مویا کھڑے، حاکم دے اتھائیں، عوام دے اتھائیں کھڑا، سارا رولا ہیں ڈھڈ دا۔ او آہدے نہ پتہ نبی دا ہے، نہ خدا دا ہے، نہ بھیݨ دا ہے، نہ ماء دا ہے، نہ شرم دا ہے، نہ حیا دا ہے۔ اتھاں سب رولا تنخواہ دا ہے۔ تنخواہ دا۔ موئے دے اساں لاتوں میرا لالا تنخواہ دے۔ مولا تعالیٰ تہاکوں ساکوں ایہو بچݨ دا ایہو وے۔ رب دے دین قرآن جتھاں پڑھیندے، سبحان اللہ۔ تعلق بݨاؤ۔ ایں ادارے کوں اٹھاؤ، او ارباں روپے ݙے تے اپݨی جہالت، کفر آلی تعلیم، سود آلی، ٹیکس آلی، چکلے آلی، برٹش لا آلی، او ودھائی ویندے۔ ساݙے قرآن اساں ہتھوں جیڑھا کھلیندوں تاں لتاں میلی پئی۔ پچھے کیا کافر، پوری دنیا دے یہودی حکومت اساں محکوم۔ یہودی کھلے کھڑا منے جیڑھے ملک اچ ونڄے۔ کیوں؟ جو ساݙے کول قرآن چھڑوا ݙتا۔ قرآن چھڑوا ݙتا۔ اپݨی جہالت آلی تعلیم 16 سال پڑھو، قرآن ہک ݙیہاڑے نہ ونڄے۔ اے ہے وے تہاݙا دینی مدرسہ، جے بچݨے وے تے ایہو ہے وے مدارس دینی دی امداد کرو، جیڑھا صحیح مدرسہ ہووے۔ سبحان اللہ۔ جیڑھا ٹکر ڈھڈ آلا میں اوندا نہ آکھساں۔ جیڑھا صحیح مدرسہ چلیندے رب دے دین واسطے، اوندے نال تھیوو، مدد کرو، خدا دی رضا حاصل کرو، اپݨی دنیا آخرت بݨاؤ۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہے وے جیڑھی ساݙے کول مطلب ہے خدمت تہاݙی تھی سڳی ہے۔ اونکوں بھاویں ہݨ تساں ناراض تھیوو، راضی تھیوو، کیوں؟ اے اخیری ڳالھ تہاکوں ݙسیندا پیاں جو بندہ ہک سچ آہدا ہا تے اونکوں کٹیندے ہن لوک۔ تے او ڳیا ماء کول، اوں آکھیا، اماں، میں سچ آہداں، میں کٹیندے۔ اوں آکھیا، سچ؟ میں سچ تے لوک کٹیندے؟ نہ، نہ، میرا پتر، سچ تے کون کٹیندے؟ اچھا، اوں آکھیا، اماں، اے ݙس، میݙے ابے کوں موئے کتی سال تھی ڳئے؟ اوں آکھیا، 5 سال تھی ڳئے۔ اوں آکھیا، اماں، جیڑھا میک اپ، سرخی، پاؤڈر، جیڑھی اڄ کل آئی ودی ہے بیوٹی پارلر، اے توں کریندی کیندے کیتے؟ پیو میݙا تاں مر ڳئے تے توں ہر ویلے سرخیاں اچ ٻیٹھی، پاؤڈر اچ۔ آکھیس، کھڑ سوار دا ٻچہ۔ اوں اچے کوں آکھیا، نہ، سچ آکھاں تاں توں ہی کٹیسیں۔ توں وی کٹیسیں۔ بے شک۔ ادا سچ دا نتیجہ ایہو ہے، کٹیجݨ۔ نبی جو کٹیج ڳئے نا۔ سچ آکھے نے یا کوڑ؟ سچ آکھے نے۔ تے کٹیندا کون ہے؟ سچ آکھݨ۔ سچ والے۔ کوڑ والا کٹیندے؟ کوڑ والے ہک واری کٹیسی۔ جو کٹیسو آپے ہک واری۔ ایویں مولا تعالیٰ دعا چا کرو۔ تہاکوں ساکوں ایمان دی دولت چا۔ آمین۔ اسلام دی دولت چا۔ اللہم آمین۔